فرعونك ستیج معزز مکرم علماء کرام مشائخ حضرات ذی وقار بزرگو عزیز نوجوان ساتھیو دور و نزدیک پر حامد محبان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بالخصوص قبلہ محترم حضرت غلام جیلانی صاحب محترم شیر علی بودا صاحب محترم محمد ابراہیم صاحب رونق اسٹیج جملہ علماء محترم المقام مولانا نثار احمد صاحب نگراں تحریک سعود الاولیاء تحصیل ڈورو ذمہ داراں وابستگاں و کارکنہ تحریک سعود الاولیاء السلام علیکم و رحمۃ اللہ تعالیٰ وبرکاتہ وعلیکم السلام و رحمۃ اللہ تعالیٰ جزاکم اللہ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهدہ اللہ فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا وسندنا وهادينا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى اله واصحابه اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی بیده الملک وهو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وقال تبارك وتعالى في شان حبيبه الكريم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما عقیدہ تو احترام شان پر انصاری درود شریف اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محمد وبارك صلاة وسلاما عليك يا رسول الله صلاة وسلاما عليك يا حبيب الله وعلى آلك وأصحابك يا شفيعنا يوم الجزاء مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سید الکونین وثقلین والفریقین من عرب ومن عجمی هو الحبیب الذی ترجا شفاعته لکل حول من الاحوال مقتحمی یا کرم الخلق مالی من الوذ به سواک عند حلول الحادث الاممی یا رب بالمصطفی بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم ثم الرضا عن ابي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم اللهم اجعل القران ربيع قلوبنا ونور ابصارنا وشفاء صدورنا وذهاب همومنا وغمومنا اللهم اجعله لنا حجة يا رب العالمين اللهم انصرنا والمسلمين بكل مكان اللهم يا محول الاحوال حول حالنا وحال المسلمين الى احسن الحال وصلى الله وسلم على سيدنا مولانا محمد وعلى اله وصحبه اجمعين اما بعد نهایت قابل احترام باوقار بزرگ حضرات اللہ تبارک و تعالی اس کن بے حد حمد و ثنا یم رب کائنات نے شہری
یت بابرکت دینی روحانی محفل اندر جمع کر اور الحمدللہ صبح پر وہ تو علماء کرامن ہیں روح پرور بیانات سماعت کرن اور تو دل سب دے محظوظ سب جو حاضر آیاس آزنا مے باسن گونلے تھوڑا ٹائمس پر تو مگر میون ٹائمس پر یون لوگ نو کنے مے پیو تو تی بے پراڑ میں تو بہرحال چھو نظمک معاملہ اللہ تعالی دین استار اراد و ساز کانفرنس سائڈ سرتانی اختتام کرنا سری اس مشور سب جو مت تو تمی موجب آیاس بہانہ سلیمان تو بہرحال انتظامیہ کے معاملات مسائل تے آسن اللہ تعالیٰ اس کو شکران عزیز کانفرنس سے اختتامی مرحلن مزمی کس اس کرو یہ دعا اللہ تعالیٰ تھے انہیں سارنی قبول یہ کہ سائز بوز یا بوزو عزیز دین عمل کرنے توفیق تو ابو صبح پر مختلف موضوعات پر گفتگو میں کر قرآن پاک اک آیت تلاوت سورہ ملک چ گڈنچے آیات اتمن چھ اللہ تعالیٰ دون چیزن ہن بیان کرن ممات حیات ممات حیات قرآن مجید چھ سوری سانہ خطر ہدایت بے شک مگر یم چیز چیز اہم موت حیات حیات یم چیز چیز اصل انسانس اس دنیا من آو امس دنیا من نیرو بے شک حیات یعنی دنیا من ین پیٹھ مرنس تان چھ امس اک زندگی ہند اک پیریڈا ملن اس عارضی چھو چھن دائمی تو شا میں کن سائری بے شک یہ پیریڈ چاہے یہ کنس شارٹ گچ کنس لانگ میل پیریڈ یعنی کنس عمر کم روئیس کنس زیادہ میل عمر مگر ممات چھو ہر کنس نکھات بے شک کان دنیا اس میں زندگی کم گزائر کان زیادہ گزائر پانسا شیر ستت ہاتھ ڈوڑت وری تے تم پتش دنیا انسان تراون شاباش اور امی دنیا من نیرن پت یت موت چھ ناو تھون موت کو مانے کو تمام گسن انہیں یہ حیات اخ پیریڈ مکمل گسن سناو کیا موت ونیو سہری یہ زین پیٹ مرنس تان یہ پیریڈ مکمل گسن تمام چھت ون امی من موت درامت مکمل کمپلیٹ گسن یا مکلو یا ام پت چھ اخ نو اخ بیاک سلسلہ شروع گسن مرن پت چھ انسان مرن کے مرن پت چھ نو زندگی شاباش مرن پت چھ نو زندگی اکل ون سہری مرن پت چھ نو زندگی نو زندگی بگر تمی حوال گڑا آیت اخ تلاوت بیم بے اصلی ات کت کن واپس می کن دجو سہری توجہ بیشم تو ایکان زیادہ تکلیف ہن تن زکیا تو صبح پر برابر حاضری مگر مختصر گفتگو اگر تو بیدار چھ محبت سان ون سہری سبحان اللہ اگلے سبحان اللہ ماشاءاللہ مرن پت چھ اخ بیاخ اخ پیریڈ شروع گسن اللہ تعالیٰ چھ سورہ بقری کس کس آیت اس من دون موتن دون حیاتن ہن بیان کرن بے شک اللہ تعالیٰ فرمون کیف تکفرون باللہ اے انسان سے کس پر چھو خدای سے انکار کرن وکنتم امواتا بے شک ساسا اس گڑ نابود مرد گڑ کیا اس نابود دبیت گو مرد یعنی گڑ اس نے سکی ہیں فاحیاکم اس کرک زندہ گڑو سکن کہیں شاباش گڑو سکن کہیں فاحیاکم اس کرک زندہ اللہ تعالی ان کو اک موت اک حیات بیان اگر تو میں کن چھ توجہ چھ میں کن کات سمجھ میں دیو جواب گڑ کر خدا نے اک موت بیان ام بد گڑن فاحیاکم اک زندگی ہن بیان ام بد رب دمن اے انسان یاد تھاو چون یہ احیا یس اس کور زیا زندگی دسی یتن سے خیال روی شیت ہمیش اور عبد من ثم یمیتکم سبحان اللہ ادم ارہد بے بے شک اگر نہ لوک مرنی عائشہ نے دبا وی کیا واز مگر لوک سمارن بے شک ثم یمیتکم اس چھ عملی سبدن پریکٹیکل جام لاگن لوک قبرستان ہیں قبرستان بری تھی من ثم یمیتکم چھ سبدن اش پنے واتھو لوک قبرستانن والن تابوت ولن قبر خنن ثم یمیتکم رب دبن انسان فاحیاکم گڑو سکھ مرد
مرد پت کیا کورک زندہ گوڑاو اخ موت ام بدل بیا حیات بیا ثم یمیتکم اور اپ دبن انسان ہند میں غافل گچ وان چھنی چے یتی روزن کے ثم یمیتکم ام بد مارد بے مارن چھا لوکن کی انال شاباش انال پریکٹیکل از گن سوری اللہ تعالی ام بد فرمو ثم یحییکم او دانیو اکی حیات دون موتن ہن بیان ثم یمیتکم بد مارد مگر رب دبن مرن پت چھنی میں چے مارن کے اللہ سورہ بقرہ میں رب العالمین دبن مرن پت چھن وین اے نادان یت سے مارن چھ یا تم یہ موت نہیں یہ خاتمہ کے یہ ختم کے یہ اخ پیریڈ مکمل گسن فاحیاکم چھ اخ پیریڈ اخ سے زندگی ہند اخ وقفہ اخ زین پیڑ مرن استا اخ وقفہ اخ دا چھ تر چھ ستی وری چھ ہت وری چھ ایمک اینڈ چھ گسن کم سی موت سی مرن چھ انسان کے یہ انتقال گسن موت گسن یمک گو انتقال مگلو رب العالمین دبن ثم یحییکم ام بد کرو بے نائسر زندہ سبحان اللہ شاباش ام بد کرو بے نائسر زندہ دون موتن دون حیاتن ذکر کر اللہ تعالی نے قران پاک میں بھی شامل ہیں کات کمن تر فکر قران اس ایت کمن ائی سمجھ میں دیو جواب گڑ گڑ خدا ان اکی موت کو بیان سنا سو گڑ کی ہیں پت اش کرو زندہ بے شک ام بد مارن بے ام بد مار ہو بے ام بد ثم یحییکم بد کرو بے زندہ بے شک وند بیو تو یہ زندگی کو شیاس میں ام بد بے چھ یہ قبر کی زندگی ہے بے شک یہ قبر کی زندگی ہے کاما ہے کہ ونت خبر اش قیامت کی زندگی نہ اللہ تعالی ہن کر قیامت خاطر بد بیاخ لفظ استعمال ثم بے شک سبحان اللہ ثم الیہ ترجعون سمما کرن ام بد وقف بے سمما عطف ام بد من گڑ موت بد حیات بد موت بد حیات بد سمما الیہ ترجعون تم بد کروت کھڑا در دربار زاج باگی حضرت اللہ اللہ جل شانو یہ گئی قیامت پانچن چیزن ذکر کر خدائن میں گن دجو بے ہرس بجا گڑا کی موت یل گڑ انسان کی ہنوس ام بد زندگی پیریڈس میں کیا سوچ چھ گڑیس نے کہیں ام پتہ یا پیریڈ اس میں ام پت دیو سری جواب اگلے ام پت بے موت ام موت پت بے حیات اشن ایس وانن کہیں سم یحییکم رادون بے کر ہو زندہ سبحان اللہ مجھا بولو اللہ زندگی بیان کر رہا ہے اور آج کا مولوی مردہ کہہ رہا ہے بے شک اللہ مرنے کے بعد دوبارہ زندگی کا ذکر کر رہا ہے سم یحییکم بے کر ہو زندہ سبحان اللہ بے کر ہو زندہ یل تو مرک یل تو دنیا ہی زندگی مگلی موت ہی پرد پہ برزخ گچ برزخ خزمس کرو تو بے نائشر زندہ ام پچ برزخی زندگی مرن پر قیام تستا ہے اوک ملکو من خدا سم یحییکم بے کر بزندہ ام پت کر اللہ تعالیٰ پوچھم چیز میں بیان سم الیہ ترجعون اے انسان ام پت وات نہ ہونی اقتدار دربار زاج پاک حضرت اللہ جل شانو کمی دو شاباش قیامت وہنی وے قبر ہند حیات چھ الگ قیامت کو وتھن چھ الگ بے شک اگر کچھ سمجھ یمن میں دیو جواب قبر ہی زندگی چھ الگ ہاں قیامت کو وتھن چھ الگ حشر چھ الگ حشر کو قیامت دو وتھن تر جاؤن گو تو یو خدا اس کو نین وین کمی دو مگر ایم اوتائیں روزن نو لوک مرد کے تو تائیں لوزن روک قبرن مر پنن زندہ سبحان اللہ بگر جلدی پنن کس واپس ام کوشش میں اللہ آغاز کریاو اللہ تعالی ان کل چیز بنے وے انسانس ز چیز حیات شاباش شاباش حیات ممات ز حیات ز ممات ز حیات زممات قرآن کی آیت سے دیدنے ثابت زم حیات ممات مگر ز حیات زممات گوڑنیت ممات پت حیات پت ممات پت بے حیات پت قیامت سبحان اللہ پت بے حیات پت ممات پت ممات پت بے حیات ام پت بے قیامت وہیں کیا شمی مقصد بنی ہوتی اللہ تبارک و تعالی ہن کر انسان سے زندگی ایم شمارون بے شک ایم سن موت کرن بیان سوال چھ موت کمس کت پڑی سبحان اللہ بے شک بے شک نمبر ز یہ مرن وول ایم سن حالت کیا آش
اور نمبر ترے مرن پت ام سن زندگی کیا چھ بے شک بس من ترن چن پڑھ کر گفتگو مختصر مگر گڈ کر ہن انڈرسٹینڈ تے پور اللہ تعالی ہن بنو انسان امس شمار یہ موت کمس کم آئی ہے بے شک یہ موت کمس کم آئی ہے نمبر اکھ چیز ذہن مز تھاون یت پر دنیا مز پریت کان انسان ہوئی چھن کے یدے پر نہ پریت کان سن مارونی ہوئی نہ پریت کان انسان ہوئی نہ پریت کان سن قبر ہشی بے شک دنیا مز چھ سہری ہوی نہ جواب چھن دیون پورے کے سہری انسان ہوی سارنی انسان ہن زندگی ہشی سارنی انسان ہن رہن سہن ہوئی اڑ چھ دبن آوا انچن میں باسن اڑن پور کا سمجھ ون کے تھوڑا پی راسکھن بے بیدار گو می بھی تھک می تیز ہوتے سو پر راسکھن بے شک مگر یہ تھکاوٹ پی کین تن منٹن دور کرے ونی ساری محبت سبحان اللہ ونی دنیا مل چھ ساری انسان ہیوی ہاں آپ بیدار ہو گئے دنیا مل انسان زندگی گزارن یہ زندگی چھ سارنی ہشی سارنی انسان ہند رہن سہن چھ ہوئی مکان ہیوی گاڑی ہشے نہیں الگ الگ چھ پریت کس یت پٹ اللہ تعالی ہن دنیا مز ہر کان سسٹم الگ الگ بنو ہوئی تھوون کے الگ الگ یتے پٹ چن انسان سن مارن تی ہوئی کے بے شک یتے پٹ چن انسان تی ہوئی کے اور یتے پٹ چن انسانن ہز قبر تی ہشے کے بے شک دنیا کس نظام اس چھ اس نظر کرت غور کرت آخرت نظام زیر نظر انن اس بڑ اللہ تبارک و تعالی دنیا اس من ہیوی درجات چھن تھون ادے پر چھن مرن پیٹ جنت استان تے جنت اس من داخل گس نستائی سارنی بندن ہیوی درجات تھون نا نا اڑن زندگی چھ رت اڑن زندگی چھ خراب ادے پر چھ اڑن ہن زن اڑن ہن موت رت اڑن ہن موت بر اڑن ہن موت چروت اڑن چبر اڑن ہن موت چبر اڑ انسان چروت اڑ انسان چبر اڑن انسان ہنس قبر چروت اڑن انسان ہنس قبر چ خراب مے کن چلو سری اشارے لہذا میں نے عزیز اور میں نے بزرگ اب آ جاؤں اصل پوائنٹ جو میں بتانا چاہوں گا اب مجھے جواب دے دو تو ایک اور اقرار دنیا میں جن سہری انسان اکے درجی بے شک سہری انسان ہیوی کے سہری چھن اکے کوالٹی ہز کے اکے کیٹاگری چھن دنیا میں کے مکان الگ الگ رہن سہن الگ الگ وطن بیون الگ انسان او صاف الگ الگ وطن بیون الگ الگ کوئی برا ہے کوئی اچھا ہے کوئی نیک ہے کوئی بد ہے کوئی با اخلاق ہے کوئی با کردار ہے کوئی خوبصورت ہے کوئی بدصورت ہے یل تو نظر درایو دنیا میں جو ہر کا پن پن الگ الگ اخ معیار تھون اللہ تعالی سن او بندو یل اس غور کرو یہ تے پڑھ یل موت انسان سیون یہ موت بری بھی ہوتی ہے یہ موت اچھی بھی ہوتی ہے تکبیر نعرہ رسالت ہم نبی کے ہم نبی کے علماء اہل سنت آل جموں کشمیر تحریک صوت لولیا عزیز و قرآن کی صورت میں آ جائیے کیتن موت روت ملن کیتن بر موت ملن اکر چھتا وجہ سانی تو آخری پاک مجھے بڑھ جلدی بخاری شریف کا ہمیں حوال ہے حضور علیہ السلام اور بخاری شریف قدیس بارک فرمو کہ لین رتس انسان موت چھئے ون کیا موت موت چھئے ون ہمیں چھو جنتش خوشبو ہے آسان اور یتمز امسن یہ روح نیون چھو آت پلوستی چھ آسان آت سادری چھ جنتش خوشبو ہے مہتد آسان ام پت امس انسان روح کڑان چھت پہ گلابس مشک کڑو یا آٹ من موئی وال کڑو یہ پہ امس موت روح نبر کڑ ام پت نیون تلنا آسمان نیون واتن آسمانک ملک ونانس تھی کم چھو یہ فلانی سن روح آ فلانی سن روح اللہ تعالیٰ سن ملک ونان انو تشریف خوش آمدید
يمنش مرحبا كرن يمنش اهلا وسهلا كرن يمنش حياكم الله كرن ام بچي من دروازه تراون هر دروازه هر اسمان کي دروازه بشمن خوش آمدید كرن يمن يل ي پاک رو پاک جسم من جنيرن امي چ نيرن نيرن يوت يمز رو چ قبض نيرن امي چ ملک الموت ونن اي پاک رو نير نبر تو سو پاک جسم من نکل جا اپنے پاک رب کی طرف تمہیں جانا ہے لیکن یہ برس موت چھوان اس کی موت بھی بری ہوتی بے شاخ امس موت تھی کیا شمت بر ہے حضور فرمو امس یہ منچ امس جہنم بدبوی آسن تاٹس ولید یتمن امس روح نیونچ اچھ جہنم خطرناک بدبوی آسن آت تاٹس کہ دنیا ہی انسان ہے کہ یہ بدبوئی برداشت کرت کبھی نہیں کلیجن بھرنس ام پتہ دبن اے خبیث اے خبیث نفس نیر تو سو خبیث جسمس جو خبیثی آجا نکل جا ام بچن نیون نبر کڑی زوبر تکلیف من ام بچن آسمان نواد نوان آسمان ویلد بن یوڑ نے مل جائے کے انیون اسفل صافی لین اس من آلال علین اس من میلے مل جائے کے میں کہنا چاہوں گا ریتن لکن رتی موت ریتن لکن رتی موت اور بر لکن بر موت میلن میں آنیو عزیزو تو میں آنیو بزرگو یہ پیریڈ میں بہتر انداز من گزور حیات بیٹ ممات استائیں ونیو سہری حیات بیٹ ممات استائیں زن بیٹ بالے کس میں بیٹ مرن استائیں یہ زندگی بہتر طریق از من گزور ان کو موت بھی آتی اچھی موت ملتی ہے اور یہ لیمن موت یہ من جو خوشحالی والا موت آ جاتی ہے مگر یہ موی زندگی برباد کر یہ حیات یہ سمن عارضی زندگی دیتا ہے یہ کر یہ برباد مگر یہ لیمن موت ہے یہ من وی یہ بری موت آ جاتی ہے اب ہوتا کیا ہے لوگو بر موت کم سیج بھائی رت موت کم سیج بھائی اوائی دب رب العالمین میں نے محمد عربی کو بھیجا ہے نعرہ تکبیر نعرہ رسالت علماء آل سنت لہذا یہ سنی میں ہمیں موجب جد میں رسول عربی صلی اللہ علیہ وسلم تو ایک گزاری دنی زندگی نبی کریم تابے یل گزاری تمہاری موت بھی اچھی آ جائے گی اگر تو نافرمان بنے ہو تمہاری موت بھی بری بن جائے گی بے شک میں کیا چھو اڑے نہیں میں رت موت بر موت بینی وغیر سوری اڑے رت موت اڑے مجھے میں قرآن کیا چھو انہیں رجل لو کرنے کے لئے چونکہ ریتیس دربار اس میں ریتیس نسبت یہ تھز بھی کیا شمائی من لکن من رب العالمین یا ایتوہ النفس المطمئنہ مرنے بھی امیس خطاب کا سن امیس پاک انسان کیمی اس خطاب کا سن مرنے بھی امیس روشنیا برنیا رن اللہ رب العزت فرماون قرآن باقل میں امیش ونن ملک الموت چوز حاضری من یا ایتوہ النفس المطمئنہ بے شک اطمینان والے نفس بے شک یہ میں نفس چاسن پاک تو کیا شنا اصل تو پاک ایمس کیا ون ون میں مر نہیں ایمس شنی ون ون مر ارجع الى ول واپس سبحان اللہ شاباش شاباش ول واپس ایمس شنی ون ون مر ایمس ون ون ارجع ول واپس کوت الى ربک راضیا مرضیا سبحان اللہ قرآن پاک جو آیا اے مطمئن نفس اے مطمئن اے پاک انسان یہ بالے گس میں بیٹھ مرنس تائیں پانی زندگی بناو پاک سبحان اللہ بے شک کیا بناو صالح امس کیا یہ ون ون میں ارجی ول واپس یہ چھن موت نہیں سلن کے مے کن چھوا توجہ سان بولیو اچھنا سری دبن سوئی زندگی کا زیاٹھے رسا رسا آنا نبینی والا چھنا کان چھنا اس میں دبن اس مارا ہوں کن چھوکا نا پوس بینیو آکھ انسان چاہیت میں پھر میں دبن بمارا نا مگر کیا لوگ چھتے ہم تھی من ہم دبن یہ وقت کو جلدی نہیں آرون یہ وقت کو جلدی نہیں آرون بمن تو کہنے آئی جلدی مز
اگر اکھ بوڑ مالدار انسان واریا بوڑ یہ خوشحال زندگی گزار چھن کان ٹینشن واریا آرام دہ زندگی چھ کان تنگی چھن خوشحال ایم سی چھ عقل ہوتا بچ یو ہے رو بچ رو رو یہ مز گئی دہ وری دہن ورین چھ یہ بچ امس اتھ یوان کچھ کچھ نہیں دہ وری بعد یہ بوزن میون بچہ فلانی ملکس مل میون یہ بچہ فلان ملکس مل یتھ یہ بوزن ونو امس ملاقات تڑپ بڑن بڑن شری میں جواب ملاقات تڑپ بڑن پہ دن ہے ملاقات ٹائم کاغذات بنا پاسپورٹ بنا ٹکٹ بنا اور یور کر برابر معاملات گوڑ طے ات ہسا لگہ اخ رت اللہ مثلاً ات لگہ اخ رت ون ولہ اس خوشحال زندگی گزارن وول انسان اس یہ دپان یہ رت گو زیٹن کن یہ رت گو ٹھٹن شاید آئے اڑنی کت وی پور سمجھ اوتان کیا اس اوتان اس دپان یہ دہ گئی زیٹن بہ گزار زیٹ زندگی رت گوس مے گھن وریس مکل گوس نی یہ سی یل یہ آرام دہ زندگی گزارن دپان وی گوس نی یہ دہ مکل یہ وری مکل یہ گوس زیٹن رچا مین عمر گھس زیٹن مگر یل امس پتہ لگان دہ وہر مون نیچو زندہ یہ مودمت وی امس ست ملاقات کر مگر ملاقات رود کتا کا وی دپان یہ وری یہ رت گوس ول ول مکل کن یہ گوس زیٹن اوتان ما اس وننی زا اوتان دپان زیٹن خوشحال زندگی آرام کھون چون رہن زہن اوتان دپان ٹھٹن گوس نی کی وی یوتھ نی چیز سن پتہ لگ سہ زندہ وی اگر وری رود مز ملاقات یہ کیا ون سمجھ یہ کمن میری کتنے دیو جواب یہ کیا ون مے دب یہ آرام زندگی من دپان ملاقات موجود گو یہ بے قرار دپان یہ گوس یہ دہ وی یہ گوس سیکنڈن من نیرن دہ تو رت وری یہ گوس مکل بہ کر ملاقات پنس بچس ست مے دک معمولی مثال اخ لیکن لاگو یم لوک تھی دبو یہ اہد خطر کیا فرمو حضور الموت تحفت المومن موت مومنس تحفہ مے گو سوال مے دب ربا ہر کان انسان دپان بہ گوس نا مرن کی مے گھس زندگی زیٹن اس ہت وہر دپان بہ گوس ہت وہر گھس پنژہ وہر دپان مے گھس ہت وری مل یمس زات وری سہ دپان بی مرہ نا کی یمس زندگی یل برت ملے یہ دپان ون کہین ون چھس بہ لگ مگر نبی پاکو فرمو یہ لکن ہن حالت دپان الموت تحفت المومن یہ ایسے لوگ ہیں ان کے لیے موت تحفہ ہے ہدیہ ہے گفٹ نعرہ تکبیر رسول کے عزیزان محترم من کیا ون مین نبی ون یہ خطر چھ موت تحفہ دنیاوی طور اگر کانس تحفہ دمو امس خوشی گھن کن غم ون ساری خوشی ضرور فرمو مومن کاملس موت آسن تحفہ میرے آقا کا فرمان سبحان اللہ موتو نش چلن بچن سامان کرن ما مرن یسان ون ساری ما اور یسان گھن دپان بی ہانا زیٹ بی ہانا زیٹ بی ہانا زیٹ مگر دنیا میں ایک طبقہ ایسا بھی ہے جو مرنا چاہتا ہے بے شک جو مرنا چاہتا ہے میرا باما یہ کل جمع تھا دپان یمن موت تحفہ ملن اے کریمہ تحفہ کیا ہے دپان یمن آسان خدایس تو نبی سن ملاقات کرن یم دپان یم دو گچھ ول ول مکلن یہ گو ٹھٹن میں اپنے نبی کی دیدار سے مشرف ہو جاؤں گا نعرہ تکبیر نعرہ رسالت علماء بوجھ تو میان عزیز اوے موجود ون لکن متعلق رب العالمین یا ایتھا النفس المطمئنہ اے اطمینان والی نفس نہ مطمئن چھ دنیا من اطمینان وول نفس بنو
اس نفس یمس میں نبین فرمو المومن فل مسجد کا سمک فل ما مومنس مسجد میں تھی قرار ملن یوت آبس مز قرار نکن چوا سری ہوشاری یہ ہے اطمینان والا نفس سبحان اللہ مومنس مسجد میں تھی قرار تھی سکون ملن یوت آبس مز گمس ملن جو قرار فرمو منافق جو مسجد میں تھی پڑ آسن یت پڑ ہچرس پر چھٹ چھڑ گاڑ چھ کر اللہ یہ ہے مطمئن یمو پنجگان نماز پج عبادت کرے تقوا ویل بنے متقی بنے حلال خور بنے جائز کام کرن ویل بنے دیندار بنے یمن کیا ون رب العالمین یا ایتہ النفس المطمئنہ اے اطمینان والی نفس مرنیز مرنیز کہیں واس مرنیز مگر حالت حالت مردیہ خدا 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 حالت قبری من واچن یمن ون علمدار ون قبر چن قبر موت الگ الگ اور یم انسان مرن ول الگ الگ اور یمن انسان قبر الگ الگ یہ سارے ہشے علمدار کر ترجمہ دن کی چن قبر چن شیر چن قبر سیاہ چاہ گئی صاحب چانے ویرے گئی زیرے اکہ گمراہ اگر میں تھوڑا محلت دی تھوڑا محلت مل مرن مگر محلت مے کن دیو پور توجہ ملک الموت بچان روز مستی مز گنان مز بدکاری مز بے حیائی مز عیاشی مز روز مز تلن دنیا لیکن ملک الموتن بوت ہو قبرستان پہ مگر بدلن بدلن قبرن زیارت کرنے نش منع کرمت فضوروها خبردار وہ کرو زیارت تو ذکر الموت تو دے وہ پن مرن یاد مرن یاد قبرن پہ گھر مرن یاد اوتان دس نیم وازن نصیحت تقریر کا اہمیت کے اوتان لوگ بر بلوان چمے گو یا کرنے حرام رود کھیون امس باسو میں دنیا مز روز مگر یہ شارٹ پیریڈ مکلن پتہ یہ چھوٹ زندگی مکلن پتہ یل مرن وز امس کم بوت ہو ملک موت کیا جس میں کرے لولا اخر تن الى اجل قریب ہاں خدایا وہ اگر میں تھوڑا مہلت دی مگر اے مرن والے سے کیا کر رہے اگر جب محلت دی موت سے کیا کر رہے دون جس خدای لا اصدق قال بچن سوری مال چانی وقت مز خارج کر اللہ او دانی اس میں 10 روپے نیرن چند مز سو زو نیرن مگر وائن جو دبانی وای اگر شورٹ اس محلت میلی ہے وائن جناب سوری مال چانی وقت مز خارج کر قران یہ قران کی بات میں کر رہا ہوں واکم من الصالحین
اے مولا ونس تان اس من نیک بنن کی مگر ون اگر میں مال دک وا کم من سوالین وے بنہ بن نیکو کار کس کام کر ہم تھیو توجہ میں کو کس کام نمبر 8 سنا بو سوری مال چانی ودما ہارش کر زکات کی اوشر دی کی صدقات کی قربانی دین کی غریبن مدد دین کی ربی دان دین زین زونیار ہاں فضول خرچی کرن تم ساتھ نے پرواہ کی خاندرن لاگن لچھ بدی روپی فضول خرچی مت تم ساتھ نے پرواہ یل دین اس کن کام اس واتن مگن ہم ساتھ غریب ہم ساتھ پتھر دیم ہم ساتھ نے شوٹ اس کی مگر یل ملک الموت بنن بوت چھ ہاون یہ جو بہارو دی من وین دیکھنا می قران حال چھ پڑھن مے کن دیو سری توجہ نہ جت وین ہتا محلت منگن والی چھ کیا کرت تو من زکام کر با ہت چھ من سوری مال خدا سے وعدہ مت خرچ کر مگر رب دپن وین چھن محلت وین چھن محلت مکلے یہ تو ایک موت ہے ام سی متعلق ون بخاری من دیس حدیث من حضورو فرمو یل امس تو ایک غسل چھو دیو یہ چھو یت کرے خدرنا اغلائن دپن تلل والو نمت نی تو اوڑ نمت نی تو اوڑ نمت نی تو اوڑ حضورو فرمو چیز خدرنا کرک دیو بخاری شریف حدیث اگر یہ کرک انسان بوزن یہ حضر وین جین نبر گن فٹی دن کرک سکتے انسان بوزن شکریہ لائن مے مت نی تو اور حضور پر حضور صاحب عرض کر ڈا نبی کیا ونن مے منی اور فرماو نبی پاک فرمو سران پج پیٹی چن جہنم ٹھکان ی ون ہاون اللہ بد نصیب سران پج بڑی کیا ونا یعنی چ کیا انجام چھی ون چے دنیا غفلت کرت امک انجام کیا چھی ون ول وے وچ یل یہ جہنم ٹھکان وچن ی ون بار مے مت نی تو اور کیا یمنی لوکن ایم سی مت لگاون یل یہ قبر مے وای دی کو مے کن چھ وتے تا وجا یل یہ کو تو وای دی قبر مے وقت کرنا برباد بربادی سے فضول کامین سے نماز خطر دہ منٹ تہ فرصت کی مہربانی کرو آج کتا ہے میچ پروگرام کو تھوڑا بروڈی پائیں گا خدا یا رحم کر یہ ہمارا حال ہے یہ مسلمانوں کا حال ہے دنیاوی گیم چھ رلاون اسلام معاف کرنا مجھے معاف کرنا بے شک یہ ہمارا حال ہے چورن گھنٹن وتن سن جوان میں ٹی وی پر تھود لیکن دہ منٹ خبر چھ نماز دن خبر تیار اب دیکھے حال کیا ہے ہمارا اور ہم کہہ رہے ہیں ہمارے اوپر ظلم ہو رہا ہے ہمارے اوپر کیا ہو رہا ہے اور ہم یہ نہیں کہتے کہ ہم کیا کر رہے ہیں بے شک ہم یہ تو کہتے ہیں ہمارے اوپر کیا ہو رہا ہے لیکن یہ نہیں سوچے ہم کیا کر رہے ہیں بے شک بل تو شروع نہ ہے تو دنیا رب دمن تجز دنیا ہس تر جی دین ترو پیڑ پیچھے اتز من کا اہمیت ہے کیا یہ باشو یہ تماشا ہے عزیز و مرنی ویز کیا چھی گنہ گار بے نماز بدکار فضول کام کرن ہو یہ عیاش شراب یہ چور یہ لنڈ یہ لفنگ یہ رشوت خور یہ بدکار یہ دنیا زندگی برباد کرن ہو مرنی ویز کیا وے من یہ ملک الموت بوتھاون بل تو دیو جواب میں کون جواب دواجا کیا بنا لولا خرتنی لاجل محلت میں جتم محلت میں کیا کر رہا کیا کیا کر رہا آ کر مال خدا سنا سوری مال خرچ خدا سوری مال سوری مال کر رہا کر کین تبا نہ گئی بھائی بے بنانے کو کار ہاں بے بنا رو بے بنا سوال ہے مگر وہ ان محلت مگلو زمانہ گیا ملک جو دبن نادان یل بانگیو بانگ دسی بے شک الہی علی الصلاہ آواز گئی کنڈول دیدت باشوئی مے چھن جوانی مغلن واجی کے باشوئی مے چھن طاقت مغلن وول کے باشوئی مے دولت چھن مغلن واجی کے باشوئی مے چھن مرن کے مستو سب جوانی تو گمرائی من اب بتا تیرا کیا حال ہے یلی بستر اس بڑ پیون ایمس امیت مغلن وین دبن کیا سا کر دو یہ مال لائک دو میں عمری کماون مال اللہ شخص ری دبن جی کو نادان چھ انسان عمری چھ کما پات چھ بیان تو لاگن چھ پانس میری جو مے تھی شخص ری دبن یہ کو نادان دبن عمری چھ کما ہاں پادیل پیون تو لاگن پانس نام تو سنا سر میں کھود کے کما نا الصدقات رد البلاء حضور فرمو صدق کریو بیمارن کریو علاج سبحان اللہ مے گس مے فی دی اچھو حال یہ
ڈاکٹرس گژھو أسۍ لاینہِ بیٚہمو أسۍ دۄن گٲنٛٹن کرو أسۍ انتظار بے شک مگر نٮ۪مازِ خٲطرٕ چھِنہٕ أسۍ اوٚڑ گٲنٛٹہٕ پھٕٹراونہٕ خٲطرٕ تیار کینٛہہ دس منٹ کے لیے ہم مسجد میں ذکر کرنے کے لیے تیار ہی نہیں یتھ میرا بندو فذکرونی اذکرکم مشکور مےٚ کٔرِو یاد بہٕ کرہو تۄہہِ یاد یتھ میٲنۍ نبین میٲنۍ نبی پکو فرمو رب دپن اے نبی یُس ژےٚ اکہِ لٹہِ درود پڑی دہ رحم ژٕ کرس ادا درود خان بنیو رحمتن منٛز آو نا اہن حظ بنیو سٲری مےٚ دیٖزیو معٲفی دہ رۄپیہِ ییٚلہِ مسجد دِنہِ آسن دیٖنس دِنہِ آسن غریٖب ہمہِ ساتہٕ ییٚلہِ ٹیسٹس دہ ساس تہِ دِنۍ پٮ۪ن یِم پیٚتن قرض کرٕنۍ مگر یہِ تھٲیزیو یاد یہِ تھٲیزیو یاد اتھ کیاہ وجہ چھُ رۄب دوٚپُن ییٚلہِ بنٛدٕ مےٚ نِش بُتھ پھِرِ یہِ کرن بہٕ تیوٗتاہ آوُر یہِ گژھِ نہٕ مۄکلُنُے کُنہِ منٛز حضوٗرو فرمو رۄب دوٚپُن ییٚلہِ بنٛدٕ مےٚ نِش بُتھ پھیرِ بُتھ پھِرُن کیاہ گوٚو میانہِ عبادتہِ نِش دوٗریو یہِ کرن بہٕ تیوٗتاہ آوُر محلت دِمہٕ نہٕ أمِس بہٕ کِہینۍ دۄد راتھ ژھٕنن بہٕ یہِ آوُر کٔرِتھ بیٚیہِ تہِ آسہِ نہٕ حٲصِل آ تھٲیزیو یاد رب دپن ییٚلہِ نہٕ یہِ میانٮ۪ن وطن مال خرٕچ کرِ ییٚلہِ نہٕ یہِ میانہِ حُکمہٕ مال کڑِ پتہٕ کڑناون بہٕ یہِ تِمن وتن یِمن نہٕ أمِس دیُن اوس یہِ کینٛہہ لیکِن یہِ مجبوٗر ہوکے بیٹے گاوے اوے فرمو رب العالمین نبی پاکو فرمو حدیث قدسی اندر رب دپن دپن اے میانہِ بندٕ فرصت سان یہِ مےٚ نِش فارغ گٔژھِتھ فارغ ژھٹہٕ ژھٹہٕ نہٕ کینٛہہ ییٚلہِ مےٚ نِش چھِ کیاہ یہِ تلا بڑیو نہٕ سٲری فارغ گٔژھِتھ فرصت چھنہٕ اَسہِ نٮ۪مازے ہوت باقیس چھےٚ سٲرسٕے فرصت ییٚلہِ وۄنۍ دان لاے لگہِ نٮ۪صف روزِن لُکھ ڈلو منٛز واپس بہٕ چھُس زٔمیٖندار مےٚ دِیزیو معٲفی نٮ۪صف روزِن ڈُر خۄفتنس اگر پنٛداہ پانٛژھ مِنٹ ہُرراے یِم کٕم گٔے مولوی پانٛژھ مِنٹ ہُرراوان وٲلۍ دۄن نوٚو دیٖنا بَنو یِمو أسۍ ٲسۍ برونٛٹھ اَکٕے گٲنٛٹہٕ تھاوان خۄفتنس تہٕ شامس درمیان یہِ چھِنہ سانٮ۪ن عٲلمن ٲس نہ پیی وۄنۍ بَنے یِم نٔو عٲلِم آز چھِ حالات خراب آز چھُ ہُہ خراب آز چھُ وۄنۍ چھِنہٕ حالات خراب أسۍ ٲسۍ ہردٕ بَٹٮ۪ن باس اہن حظ آز چھِنہٕ وۄنۍ حالات خراب کینٛہہ اگر حالات خراب چھِ نٮ۪مازِ پٮ۪ٹھ چھِ حالات خراب وۄنۍ نہٕ تھکُن تہِ کِہیٖنۍ بل تو سرون الحیات دُنیا رب دوٚپن نادان دُنیاہس چھُکھ ترجیح دِوان وۄنۍ کیاہ فرمو مےٚ نبی باقو دوٚپ نے رب چھُے دَپان مےٚ نِش فارغ گٔژھِتھ فرصت سان یہِ مےٚ نِش نٮ۪ماز پَرِکھا عبادت کَرِکھا تِلاوت کَرِکھا ذِکِر کَرِکھا دروٗد پَرِکھا سجدٕ کَرِکھا مگر فارغ گٔژھِتھ یہِ مےٚ نِش ییٚلہِ فرصت سان مےٚ نِشِکھ فارغ گٔژھِتھ مےٚ نِشِکھ اطمینان سان مےٚ نِشِکھ اے میانہِ رۄبا مےٚ لیکھا نبی باقو فرمو رۄب دَپان زٕ چیٖز دِمَے بولو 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 صُبحن بولو کٔژ چیٖز دِمَے زٕ چیٖز دِمَے اے میانہِ نبی پاک صلی اللہ علیہ وسلم کیاہ میلہِ بنٛدس دَپان چھُس مےٚ اکھ تھاوَت تہٕ کٲنٛسہِ محتاج کینٛہہ خدا کا وعدہ ہے مےٚ گژھِ معٲفی دِنۍ اَسہِ چھِ بَنٲومٕتۍ بدیت کٔرۍ ہُم مگر ییٚلہِ أسۍ پانَس غور کَرو نہ نٮ۪صف زیادٕ بدیت کٔرۍ چھِ أسۍ پانے بَنے بدیت کٔرۍ چھُنہٕ یُتُے مطلب یُس وۄنۍ نبی گوٚو مردٕ تہٕ یہِ چھُ بدیت کٔرۍ یہِ تو ہے یہِ برباد اس کو چھوڑ دو مگر بدیت کٔرۍ چھُ یہِ تہِ مطلب ییٚمِس نہٕ یقیٖنٕے چھُ اگر بہٕ زکات دِمہٕ میٲنِس مالَس ہُریا کِنۍ چھَنہِ بے شک یُس نہٕ حظ بدیت کٔرۍ یہِ کیاہ چھُ یِہُنٛد چھُوا سٲری یہِ تہِ چھُ اکہِ قٕسمہٕ بدیت کٔرۍ یہِ کیاہ چھُ حضوٗرو فرمو صدقہٕ تَمہِ سۭتۍ چھُنہٕ مال گٹھان کینٛہہ چھُ بڑان یہِ میرے رسول کا فرمان ہے صلی اللہ علیہ وسلم بدیت کٔرۍ چھُنہٕ یُتُے کانٛہہ وۄنۍ نبی موٗد ماز اللہ تٔمِس چھَنہٕ پَیی یہِ تو بدتر اِنسان ہے مگر مےٚ کہتا ہوں بدیت کٔرۍ چھُ یہِ تہِ ییٚمِس نہٕ نبی دِن کلامن پٮ۪ٹھ بس سبحان بے شک امام غزالی رضی اللہ تعالیٰ عنہ فرماوان سٲہلس أکِس نیک خاتوٗن ہُنٛد واقعہ ییٚتہِ چھُ ماجہِ بیٚنہِ دوٚپُکھ یِم حظ دَپان أسۍ تُلہو پردٕ تھوٚد مےٚ دِژاو نہٕ اِجازت کیٚنٛہہ بہرحال یِمو نیوٗ تھوٚد تُلِتھ پانے اللہ تعالیٰ کٔرِنۍ یِمن اصلُک ہدایت یِمن چھِ جوش جذبہٕ لیکِن کُس چھِ آسہِ لے کر کے جایے امام غزالی رحمت اللہ علیہ فرماوان اکھ سخاوت کرن واجی خاتوٗن ٲس مگر أمۍ سٕے اوس خانٛدار بَڑٕ کنجوٗس تہٕ بخیٖل بے شک یہِ اوس نہٕ أنٛدِ أمِس دِوان رۄپَے تہِ خرچاونہٕ اللہ یقیٖن واجِنۍ یقیٖن واجِنۍ أمِس اوس عادت یہِ ٲس پَنُن غذا بَچاوان پَنٕنۍ ژوٚٹ بَچاوان پَتہٕ ٲس سٲلِس ژوٗرِ ژوٗرِ دِوان اللہ سُبحان اللہ أمِس بوٗز خانٛدارن تہٕ کٔرنَس بےعزتی أمۍ دوٚپُس بہٕ چھُس نہٕ چانہِ مالہٕ منٛز دِوان
مےٚ اگر نفسس ژور ژۄچہِ گژھان چھِ بہٕ چھَس زٕے کھٮ۪وان زٕ چھَس بَچاوان بے شک بہٕ چھَس زٕے کھٮ۪وان زٕ چھَس بہٕ چھَس پَنُن حق دِوان چون چھَس نہٕ بہٕ دِوان خانٛدار ووٚتھُس دوٚپمَس یِمن گژھِ عادت ژٕ نیرکھ پگہہ دُنیا منٛز بہٕ نیرٕ پگہہ میانٮ۪ن نیچوَن کَرن یِم تنٛگ یِمن بَنہِ عادت وغیرہ وغیرہ یِم کَرن کنگالہٕ کنجوٗس لہذا لاسٹ وارنِنٛگ چھے اگر أمِس دُبارٕ ییٚتہِ کیٚنٛہہ دِتُتھ بہٕ زالَتھ تونرَس منٛز یہِ اوس مالن یُتھ وولمُت خطرناک ہوس ٲس أمِس گٔمٕژ یِژھ اَکہِ دۄہ گوٚو یہِ گرِ نٮ۪بر اورٕ آو ژیٖرۍ شامَس بٲگۍ یورٕ درٛاو اَمہِ گٔلی کِنۍ سٲیلہٕ اکھ أمِس وٕچھ أمۍ ژۄچہِ جوڑا اَتھ منٛز یِم کَتہِ اَنَتھ دوٚپنَس یِم دِژ مےٚ ییٚمہِ مٲلۍ کِنۍ ییٚمہِ مکان چھُ مٲلۍ کِنۍ اچھا گوٚو میانہِ گرٕ واینہِ أمۍ نی أمِس ژۄچہِ مٔرِتھ اَتھ منٛز یہِ آو واپَس أمِس چھُ خطرناک خوشُم خانٛدارٮ۪ن دوٚپُن گژھ سا تَیار ژٕ کَرِہن شور برباد ژٕ ژھٕنَتھ بہٕ زٲلِتھ ژٕ ترٛاوَتھ نہٕ بہٕ کیٚنٛہہ ژٕ مارِہن شور کَرِہن تَباہ دوٚپنَس کَرُن کیٛاہ چھُ ژٕ کَر پَنٕنۍ تیٲری کیٛاہ چھُے کَرُن بہٕ زالَے نار بہٕ ترٛاوَتھ تھٔتھۍ منٛز سُبحان اللہ یہِ گٔے کَمرَس منٛز أمۍ اوٚن پان سَمبٲلِتھ شیٖرِتھ پوٗرِتھ نٔے پَلو سۄن اللہ پَنٕنۍ بَناو سنٛگار ییٚمِس کَرُن اوس جٲیی طٔریٖقَس منٛز یہِ آیہِ پان سَجٲیِتھ دوٚپُن پَنٕنِس خانٛدارَس وۄنۍ کیٛاہ حُکُم دوٚپنَس مےٚ تھوٚو تۄنٛدرٕ زٲلِتھ ژٕ چھُکھ مےٚ نارَس زالَے مگر یَتھ سۄنَس کیٛاہ کَرِ یِمن نَیَن پَلوَن کیٛاہ کَرٮ۪کھ ژےٚ چھُے زَن گژھُن کوٚتانۍ سالَس ژےٚ کیٛاہ چھُکھ لوگمُت کَرُن دوٚپنَس ژےٚ دوٚپُتھ نہ ژٕ زالَتھ بہٕ تہٕ مارَتھ دوٚپنَس آ ووٚنمَے مگر یَتھ کیٛاہ چھُے کَرُن دوٚپنَس بوز میٛانہِ نافرمان خانٛدار نبی سٕنٛدِ خۄداے سٕنٛدِ نافرمان بوز دخیٖل اِنسان بوز آز تانۍ ٲسٕس بہٕ نبی سٕنٛدِ تہٕ خۄدا سٕنٛدِ حُکمہٕ پَنُن پان چانہِ موٗجوٗب سَجاوان یہِ تہِ اوسُم خۄداے سُنٛد تہٕ نبی سُنٛدُے حُکُم مگر آز سَجو نہٕ مےٚ چانہِ موٗجوٗب کینٛہہ آز ییٚلہِ بہٕ وُنہِ نارَس وَسہٕ دَزٕ بہٕ مَرٕ مےٚ سَجو مےٚ چھُنا مُلاقات کَرُن پَنٕنِس خۄدایَس تہٕ نبِیَس سۭتۍ آز سَجو نہٕ مےٚ چانہِ موٗجوٗب پان آج مےٚ نے جو بھی سَجاوٹ کی ہے اللہ اور رسوٗل کے لیے کی ہے کَرِ کیٛاہ وۄنۍ مٲلِک خانٛدار کیٛاہ کَرِ أمِس چھُ سۄن پَنُن پَلو پَنٕنۍ سورُے پَنُن اِمام غزالی رحمتہ اللہ علیہ فرماوان أمۍ تُہۍ تہِ ترٛاوُن یہِ تنٛدوٗرَس منٛز نارَس دیُتنَس دَکہٕ ییٚلہِ یہِ نارَس منٛز ؤژھ اَما أمۍ کوٚر پٮ۪ٹھٕ بنٛد دوٚپُن دٔزِن مۄکلِن گۄڈٕ فرماوان أمۍ بدبختَن کنجوٗسَن أمۍ ییٚلہِ وۄنۍ ٹھانٛڈ تھوٚد تُل دوٚپُن وۄنۍ چھُ یہِ سۄن وۄن أمۍ لوگمُت یہِ آسہِ توتہِ موٗجوٗدٕے کَم اَز کَم یِہوے کَرٕ وۄنۍ بہٕ واپَس یہِ بدنصیٖب ییٚلہِ تنٛدرَس ٹھانٛڈ تُلان نار ژھٮ۪تہٕ گژھمُت آسان غلام پھٔلمٕتۍ اَتہِ جنتٕچ خۄشبوے نیرَن زَمان مگر یہِ نہٕ دَزمٕژ کینٛہہ یہِ سلامتٕے ہُہ گوٚو حیران دوٚپُن یہِ کیٛاہ کِیا یہِ کیٛاہ رازا دوٚپنَس میٛانہِ نادان خانٛدار ژےٚ ما چھُے فرمانہِ نبِیَن پٮ۪ٹھ یقیٖنٕے میٛٲنۍ نبِیَن اوس نا فرمان ووٚنمُت اَسخیٖو قریٖبُ مِن اللہ قریٖبُ مِن الجنہ قریٖبُ مِن الناس اے نادان خانٛدار میٛٲنۍ نبِیَن اوس نا ووٚنمُت سخاوت کَرن وول چھُ خۄدایَس تہِ قریٖب لُکَن تہِ قریٖب تہٕ جنتَس تہِ قریٖب وَل بخیٖلُ وَل بایدُ مِنَ نار بیٚیہِ چھُ سخاوت کَرن وول جہنم نِش نار نِش دوٗر روزان تِم نے آگ لگایی اُس آگ کو میرے رب نے گُلزار بنایا جنت سے میرے لیے خوشبو بھیجی ہے اللہ اللہ اَوَے موٗجوٗب کوٚرُم عرض بدعت کٔرۍ یِم چھِ تِم ترٛٲیُکھ پَنٕنِس حالَس پٮ۪ٹھ وہ نبی کے گُستاخ بنے ان کو بچنے کی کوئی گُنجایہِ نہیں مگر سُنِیو پَنٕنِس پانَس اعتقٲد وَنَن والیو حیات النبی یوت مانُن چھا اعتقاد محمد صٲبنہِ زِیارتَس پٮ۪ٹھ یِتُے یُن تہٕ ژادَر ترٛاوٕنۍ تہٕ مِٹھٲے چھَکٕنۍ آستان بَناوُن یِتُے چھا اعتقاد مجھے معاف کرنا میری بات برا مت لینا سوتہٕ لولیا کا پیغام سُنا راو أسۍ چھِ یِہنٛدسٕے ناوَس پٮ۪ٹھ وۄتھان مگر صرف زِیارت آستان بَناوٕنۍ عٲلِشان یِتُے چھا اعتقاد ختم شریٖف پَرُن یِتُے چھا اعتقاد مےٚ دِتۍ جواب میٲنۍ نبِیَن یِم فرمان دِتی مےٚ چھُ تِمن پٮ۪ٹھ چھُنہٕ یقیٖنٕے روزان زکاتٕے چھِنہٕ دِوان پَنٕنِس مالَس اوشرٕے چھِنہٕ دِوان پَنٕنِس مالَس خانٛدر ییٚلہِ کَرُن آسہِ پنٛداہ پنٛداہ وُہ وُہ کَتھ چھِ مارن خانٛدرَس مگر ییٚلہِ قۄربٲنی وقت واتان غریٖب چھُ بے شک بے شک ضروٗر کیسے مسلمان ہیں کیا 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 کس چیز کا نام ہم نے دین رکھا ہے یا رسمی چیز پالیں أسۍ چھِ نا تھوٚمُت اسلام فرمان نبِیَن پٮ۪ٹھ گژھِ یقیٖنی کامِل آسُن أکِس اِنسانَس اَوَے موٗجوٗب مےٚ ووٚن نبی پاکو الصدقات رد البلاء ییٚلہِ تۄہہِ خٲرات چھُو کَران اے لوگو تُہٕنٛز بلایہِ چھِ رد گژھان سبحان اللہ
قسم ہو نبی ایک دو یکن دیجو توجہ اعتقاد کے سوال ہے کیا ہو تمن جس قسم ہاون یت مال زکا کی دین یہ مال مز خارا کی کرن ات مال شن کمی کیا چھ برکت سبحان اللہ بے شک حضور ہو قسم قسم ہو نہیں معذور مگر قسم ہو تمن اچھن کمی گسن یہ مال مز خدا سنگ وچ مز خرچاو نہیں شن کام گسن اچ کیا گسن برکت گسن وہی تو جلدی جلدی ایک اس منٹ تے عام فام مثال حضور فرمو یت مالس خرات ہی کرن خدا سنگ وچ مز ہی خرچ کرن اچھن کمی توجہ تھے توجہ تھے اب کیا چھ اچ برکت مے کن چھ سہری اچ ان پے چھ ہون پھیرن تھورن جانور ہا اک قسم ہون پھیرن چھ یہ گز بچ دیون وری اسن زور پانچ شے چھ دیو ہون ما زبے یون کن کھن یون کین ما یم ز زیون بچ چھ تم چھ سہری زندہ یون تھا تمن ما زبے گس کاربار ما گس کین بڑ زیون تس بڑ چھ روزن پتہ مارن گز کیا روزن تی چھن سوال مے مے سوال یم چھ نیون تیرن بڑ زبے کرن کیا ورس کس بچ دیو پانچ تی شک پانچ شت دیون چھ ہاں نا تھاول دیور ورس مزہ زیاد کو ہاں نا زبے یون کرن مارن یون اگر دور تحصیل سے وچھو آج دوہس مز کدی آسن امت کٹ مارن بے شک بے شمار ہاں ڈسٹرکٹ اسلام آباد پہ جنوبی کشمیر پہ کشیر مارن کتے آسن امت اکی دو کٹ پد ورس مز ون سہری زو کن سات عام پہ اکی دون بچ تیا مارن کم یون زیادہ مگر میں ایک سوال کرنا چاہتا ہوں یوز جانور ورس من شے شے سات سات بچہ دون سات بچہ زندہ تھون مارن چن کھون چن کی تہ چھا تہن چور ہتھ زہ ہتھ کھیل کن سات یکجا وچمت یوز جانور اکوئے بچہ دون ورس من مارن چن لچھ بدی ریتس مز تہ چھا یہن چور ہتھ پانچ ہتھ کھیل وچمت کن آن بے شمار بے شک بے شک یہ کیا ہے بتا یہ ہے کیا بچہ تو ایک جنم دیتا ہے مگر مار نشمن لچ بدی رتس مزی مگر کھیل چھا ہومن ہن کن یمن ہن تیرن ہن جا کن ہوئنن ہن یدو مولا راز کیا ہے اگر وہ شب سات بجدی ویریس مارن کن کہیں یمن زبے دن کرن یمن کی تین کھیل نکے یمس مارن چک ویریس رتس لچن من بچ دیون ویریس یا کوئی اتنے کیوں ہیں تو میرے نبی نے کہا اسی کا نام برکت ہوتا ہے تکبیر نعرہ رسالت علماء سنت عزیزان محترم مختصر عرض کر رہا ہوں میانو دوستو میانو بزرگو اوتان چھ مل باسن زو نیرن بہار روپے خرچا نہ سیدن مگر یل وے ملک الموت نال یل وے ملک الموت کیا تھوڑا چھ موضوع ڈیفرنٹ پائیں اے موجب ما گشت باسو یہ عجیب ہی آز مولانا صاحب ونن اللہ تعالیٰ کرنے صدایت اسمک آج بو سہرنی موضوعات ان پر گفتگو لیکن آخری پیغام میں سنانا چاہتا ہوں بدقسمتی سن احناب گچھن نے صرف بور دو خنس حلو کھن کی ہوت بانی کے بے شک حلوے بھی کھاؤ شیرینی بھی کھاؤ نماز مٹھائی بھی کھاؤ جو کھانا لے لو جائز طریقے سے دلائل ہم دیں گے لیکن نماز بھی پڑھو بے شک بے شک سچے ختم شریف پڑھو ناٹک ہی کروائیں پرواہ چھن کے مگر خدا را پہلے فرض زکات تو ادا کر زکات دے دے نہیں اس نے اپنے مال کا نکال دے نہیں زمیندار بزرگن یہ بیول نیو وونی دپن خدایا برکت کرو اکھم بہ بیکھن پتہ تم تہ یمن قسمت آس وی مونڈ لاگو نا مونڈ لاگو چھمن وی سی امس نا ہو ووت بہت کھم تو سہ یہ قسمت آس وی سہ برو کن منڈس نشی آس بس کر یہ ڈک ثکرائی دس ہم مز ہے برو کن ہچے کسر دس یہ عادت گوت وات گو امس مشتی اس نام ہوتی کریا وار بے شک بے شک کہین فضول اوے موجب کرو مارز یتھ امس ملک الموت بوت چھاون یہ کیا ون ربا وین دی میں لولا خرتنی وین دی میں مہلت اے کریما بہ کیا کر وین اے کریما بہ سن مال تہ خرچائت بے بن بن ایک انسان مگر دمن جو وین مہلت یل وین سان پیج پر واتن یہ کیا دیون
ظٲہرا چھُ مے کُن توجہ رۄب تھٲینو تۄہہِ سلامت یِمن بُزرگن بڑٕ دِلچسپی سان چھِ کلام بوزان خۄدا تھٲینو قبول انشاء اللہ حضور فرمو بخاری حدیث ییٚلہِ اسلام سون والن کرٮ۪کھ کیاہ دِوان اور مت نی تو مےٚ کیٛاہ ہتا دٔلیٖل کیٛاہ دپان دپان مے نبی پاکو فرمو أمِس چھُ یِوان کیٛاہ ہاونہٕ ییٚلہِ وۄنۍ حضوٗرو فرمو جنازس کٔرِو جلدی یہِ واتنٲیُن پننِس ٹھِکانس پٮ۪ٹھ ییٚلہِ یہِ قبرِ منٛز چھُن واتناونہٕ عزیٖزان محترم حضوٗرو کیٛاہ فرمو أمِس چھِ قبر بہ زبانہِ حال کتھٕ کران پنٕنۍ زندگی برباد بدگٲری بےحیٲیی نٮ۪مازٕے نہٕ ژورٕ لُنڈٕ لفنگی رُشوت عیٲشی بے حیٲیی بربٲدی أمِس ییٚلہِ وۄنۍ قبرِ منٛز واتان یہِ قبر چھَس بہٕ زبانہِ حال دپان دپان چھُس بد نصیٖبا بد کردارا بے حیا انسان چانہِ ناپٲکی سۭتۍ چانہِ ناپٲکی سۭتۍ گٔیس بہٕ تہِ ناپاک یہِ کۄس چھَس وَنان قبر دوٚپُے تہِ دوٚپُن کیٛاہ زن قبر چھے زن شیرے کیژن قبر چھے سیا چا کیٛاہ گٔے صاحبو چانے ویرے کیٛاہ گٔے زیرے اکہِ گُمرا وۄنۍ کیٛاہ چھَس قبر وَنان ناپاک انسان چانہِ ناپٲکی سۭتۍ گٔیَس خۄدا کٔرِو رحم کَرِ کیٛاہ اِنسان یہِ اِنسان اَنہِ گَٹہِ منٛز مےٚ تہِ بال پٮ۪ٹھ کَنۍ اَنہِ گَٹہِ منٛز تھوٚد وۄتھنَس نہٕ جایی درٛاے نہٕ سٲری میٚژ پٮ۪ٹھ کَنۍ تہٕ نیرن واپَس اللہ اللہ میانیو عزیزو میانیو بُزرگو اب حساب شروع ہو جائے گا نکیٖرو مُنکر یِن خونخار شکلہِ منٛز سیاہ شکلہِ منٛز حضوٗرو فرمو یِمن آسن نم ییٖتیاہ زیٖٹھ یِمو نمو سۭتۍ یِن یِم قبرٕ پراٹن پراٹن أمِس نِن تھوٚد تُلِتھ بدبختا شۄنٛگنُک ٹایم ہا مۄکلیو دُنیا مےٚ بہت سویا آواز گژھان تہٕ اُٹھتا نہ تھا حیال الفلاح سی نِدا گژھان ژٕ اوسُکھ نٮ۪ماز زایہِ کران مسجِدن کُن اوسُے نہٕ رۄخٕے ژٕ اوسُکھ عیٲشی منٛز مُبتلا کھیل مٲدانن منٛز مُبتلا دُنیٲوی کامٮ۪ن منٛز مُبتلا وۄتھ ہیو بدبختا شۄنٛگُن ہا مۄکلیو ژےٚ چھُے وۄنۍ وۄدنُے ہوٚت وُمرِ وۄنۍ نہ چھُے ژےٚ شۄنٛگُن زانٛہہ چون آرام مۄکلیو ژےٚ ہا تُلِتھ مَزٕ دُنیاہَس منٛز اب تیرے لیے مَزے نہیں ہے ژےٚ ہا کٔرٕتھ عیٲشی دُنیاہَس منٛز اب تیرے لیے آرام نہیں ہے تُم نے گُناہ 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 کر دے کر دے ہنستا تھا اب تیرے قسمت میں ہنسنا ختم ہو گیا اب رونے کے سوا تمہیں کچھ نصیب نہیں ہوگا اب رونے کے سوا تجھے کچھ نہیں ملے گا اب صرف رونا ہے حضور فرمو تھوٚد تُلِس بد وقتس بنہِ مٲلِس بدکارس عیاشس شرٲبہِ سوٗرس لُنڈس زِنا کارس بدکارس تھوٚد نِنس تُلِتھ امہِ پتہٕ دپنہِ سونا نہیں اب آرام نہیں بس آرام ختم ہو گیا ہے دۄشوے وی طرفو یی قبر وٹنہٕ یِمن چھِ لڑکانہِ گژھن یور یِمن چھِ یور بارو دی ہا خۄدا یہِ کیٛاہ شوٹل گوٚو کچھ نہیں سننے والا کوئی نہیں ہوگا ہاے میانہِ خۄدایا حضوٗرو فرمو امہِ پتہٕ یِم جہنمٕکۍ ملک یِمن یِم جہنمُک ہتھوڑٕ یِم دِن أمِس کلس دٲرِتھ یہِ گژھِ تیوٗتاہ بۄن سَتتھ ساس ؤری لگن أمِس بۄن گژھنس سَتتھ ساس ؤری لگنس بیٚیہِ واپس کھسنس اللہ اللہ میانیو عزیزو کس مزے میں رہتے ہو لوگو اوے فرماون یہ منگہِ مہلت مگر مہلت میں لکھے اب قبر کا عذاب شروع ہو گیا اب رونا شروع ہو گیا اب اندھیرے میں گزرنا ہے ہائے رے غافل اللہ اعلیٰ حضرت امام احمد رضا رضی اللہ عنہ نصیحت کرن ہائے رے غافل کیا ہے وہ جگہ ہائے رے غافل کیا ہے وہ جگہ جہاں پانچ جاتے ہیں چار پھرتے ہیں اکیلا گھر اندھیری رات اکیلا گھر اندھیری رات دھم گٹھ رہا ہوگا ان گٹہِ ہُنٛد کمرٕ نہ مولوی سۭتۍ نہ موجی نہ لایٹٕے نہ ڈیکوریشنٕے نہ آرامٕے نہ قٲلیٖنٕے مےٚ چھِ بیٚڈ کفنہِ منٛز ؤلِتھ اکیلا گھر اندھیری رات
اکند آشن سرف ماو چٹن اکند آشن بچ ماو چٹن اکند آشن گگر ماو چٹن اکند آشن عذاب چلن یہ دیوارو لیکن اس کی کوئی سننے والا نہیں ہوگا امس پہ سا عیوشی یاد امس پہ سا بدکری یاد امس پہ سا رشوت کھین یاد امس پہ دل چور کرنے یاد وائی وائی کرہن بکے لیکن زمانہ گیا ہتا نادان کتھ مزس من چل دین تجھے اندھیرے گھر میں جانا ہے تجھے نہ مرن یاد ہوئی اب عذاب شروع ہو گیا ہے قبر مزی نار برن قبر مزی عذاب کرن قبر مزی بچ من بچ یہ چک ہوچن گگرن دی بچن تجھے امنی مل جائے علمدار دمن یہ چک مومولی گگرز بچن پان چک بچاون لیکن یہ چانی قبر سرفت بچ آشن پھیرن ساشک بارو دیون حال کیا ہو حال کیا ہو حال کیا ہوگا کب سدھریں گے میرے جوان کب قبر یاد آئے کب قبر یہ قبر کا یہ عذاب میرے جوانوں کو کب سدھارے گا کب ٹائم آئے گا سدھرنے کا قیامت ایسی ان قدر وحشتناک عذاب تشدد طوفان بارو یہ تمن جائیں مالت میلے اس نے کہ اب آگے جائے گا میں نبیین فرمو یم بدکار آشن زناکار آشن میں کنچوا سویری یمن ادھال فرمو حضورو یلیم بدبخت جہنم اس میں زندراو سو حت بدن ویرین چھاڑی نیم تریش مگر پانی نہیں ملے گا ہت بجی وری گسن پتی اور جواب ملے گا یمن زنا کارن بدکارن دیو تریش خدایا تریش کیا دمو رب العالمین دے بیگ یمن چھن سدرے دنی امسی دیمن جہنم از من آرام بہوا ربا دل کیا دموک دبیس موچ بے حیائی اس کام کرمت خوف خدا چک نرود موت مرن چک نرود مو یاد قبر چک نروز مز یادی جہنم چک قیامت چک نروز مز یادی یہ منزنا کارن یو جہنم کی نار سیدن یہ جو شرم گاو کی خونت پاک چوسن یو ہے گرک نیو نائی سر بے کڑائن جہنم چن کڑائن مز یم نی بروکن یم گشن یم منظر وچن یم بے حیات بنا فرمان یمن موت یاد اوز روزن یمن پتا اسیز روزن یم مز باقی مز روزن باقی اللہ حضور و برمو یہ کلائی منزی اس شرم گاویں گو یم اوز یمن بے حیائی کر نا فرمانی کر ایم بدی پاک تو کون یو ایک رگنانی اس شرم گاو کی نوست یم جن بارو جانم کیوں ملیکو اسنا چما وین تریش وین ناچن ضرورت یہ تریش اس کے مگر رب تبک ان کو دلانا ہے ایمو چنا تی کرمود ایمنا پسندوس آج چمن تی دن چون ایمنا پسند چون جبرن ایمنا اس مزران یہ پاک تو خون یہ گرکنان یہ جبرن زور یہ دن آسن مزران اللہ اللہ فرمان اندر منگش چور چور شرم گاو کین ایمن اندر نبر نیر نیر ایمدن با لیکن ان کی کوئی نہیں سنے گا تنہائی مزا یہی کرن والو سمجھ جاؤ کوئی دیکھتا سمجھ جاؤ کسی کو پتا نہیں دروازہ بند کر لیا اندھیرہ کر لیا پردے ڈال لیا کوئی نہیں دیکھ رہا ان اللہ علیم بذات صدور اللہ دلوں کا حال جانے والا میں نبی ان فرمو قیام دی دو دی زمین ٹکڑ دی گواہی یا پڑیم گناہ کرمو تاش یا آسمان ٹکڑ دی دی گواہی یا تلکن یہ گناہ کرمو ایم پا دینے اس نکی رہن یم انیس انشن نام یا مال رہا تھا ربا یہ کیا چی سوری درش یہ دیگئے کتھا رب بوڑ گواہ چل بپانے یہ دیگئے کتھا بلکہ سوری یاسین دبن الیوم نختمو علی افواہیم یہ چرم زبان گیس قیام دی دو بند یہ میں کیا نکتھ کرت گئے وَتُقَلِّمُنَا عَيْدِيهُمْ وَتَشْحَدُ عَرَجِينِ اَتْلَاقِ الْبَانَي گَوَئِ نَارِ تَقْبِيرِ یہیں اَتْلَاقِ الْبَانَي گَوَئِ
کر گناہ کر گناہ لاگو کی مت مت گہری لاگ پھر پتا چلے گا قیامت کے دن میں جب ہمارے خلاف ہی گواہی دیں گے کہ انسان اس نسب نسب راز تو اچھے سے جوان انٹرنیٹ پر عیاشی تے بے حیائی تے شیطانی منظر حاضر مجھے صبح فجر کے لیے اٹھتے نہیں ہیں اٹھتے نہیں یہ ہے ایک طبقہ انتہین یاد ان کی جوانی رہنے والی نہیں ہے ان کی صحت رہنے والی نہیں ہے ان کی عزتیں اور کھیلنا نہیں رہنے والا ہے ختم ہونے والا بیاک طبقہ کر دون منٹن من بیان تو ہنچا اجازت جلدی جلدی میں جو سہری اگلے یہ ہیں برا موت یہ ہیں برا انسان یہ ہیں برا انجام لیکن سب برے موت کے شکار نہیں ہوتے ہیں کسی کو اچھی موت بھی آتی ہے سبحان اللہ سب برے نہیں ہوتے ہیں کوئی اچھا بھی ہوتا ہے سب لوگوں کے لیے برا ٹھکانہ نہیں ہے اچھا ٹھکانہ بڑی بنی سبحان اللہ سبحان اللہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم کیا فرماو ان قران مجید پر فرماون یل امس مومن قائم نہ شما تھیون یہ چھن دپن می دی محلت توجہ بس میں ختم کر رہا ہوں بار شنوانا تم میں کوئی نہیں سہی سبحان اللہ بڑی بنی سہی سبحان اللہ بس میں بات ختم کر رہا ہوں آخری پیغام لے لو یہ شنوانا می دی ام چھنا زندگی آسن تیار تھم ام چاہ سن عملی جام لوگ مولی آئیوہ الذین آمنوا تقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون ام چھن در ون آسن کے ام چھو تقوہک لباس آسن لوگ مول یہ چھن نماز ہوں پابند آسن ام چھ مکمل تیری موت موت چھ منیم سہری موت چھ مکمل تیری امس ملک الموت بوت چاہو ہم کیا بنا خدا اس منگوا تم نہیں نجا تلہ ات کڑیو نبر سے ات کڑیو نبر دعا منگیو پردگارا تا جماعت اسی تھے جنی جماعت کے آمین یہ ملک الموت انتم اس بوت ہوتے ہم دو میٹ حضوروں کیا فرمو موت ایک جھٹ کی چھئے میں آئی مساسن اگر دنیا کے انسار نہیں سمندر نہ اتریش ہمیں سمزات رہی اتریش ہمیں اس نے کیا بے شخ مگر یک تب بوجھو میں جلدی میں دون منٹن میں کرتا ہوں اس میں یہ لیے میں سوائی ملک الموت بہت چاہا بہت دشمنی چھنا دشمنی چھئے ہم کیا ون لیکن یہ شو پتہ ہی کیا ون جلدی میں نے سبحان اللہ سبحان اللہ یشو دون موت جلدی آ جا ڈرانے کی ضرورت نہیں ہے جلدی آ جا یہ بندہ اسی گھڑی کا انتظار کر رہا تھا یوس پرالن یہ موت کری میری دوریاں ختم ہو جائیں گی میں دب خدا آئی کیا رازا دبن ہو چنی اچھن مرنوی تمی چھن تیاری یہ چھو مکمل تیار یہ چھو ملک الموت دبن جلدی آ جا بوسو یہ گھڑی پرالن سکر یہ میں گز دوری ختم میں اپنے نبی اور خدا سے ملاقات کروں گا حضور علیہ الصلوۃ والسلام کے صحابی حضرت بلال بن حارث مزنی رضی اللہ تعالی عنہ سے وہ ان کا خاندان ہم لوگ کر رہے ہیں ہائے افسوس ہائے افسوس ہائے افسوس خاندان وہ دنیا ہائے افسوس میں کر کے وا فرحتا کر واہ کیا خوشی سبحان اللہ واہ کیا خوشی ہند وہ کس خوشی کی کیا شوانن خوشی یہ کٹ گئے خوشی دم نے ازی چھ خوشی میں نہیں قادر تچھی وقت ہی غم مگر میرے لیے تو بڑی خوشی کی بات ہے دم نے ازی کا چھ خوشی ہے چھ مرنے پے دم نیوز بوز بکیا چھو دبن خوشی ہن یہ موت رکاوٹ گس ختم میں اللہ سے ملو رسول اللہ سے ملو نعرہ تکبیر نعرہ رسالت علماء اہل سنت اوے فرمو نبی پاک صلی اللہ علیہ وسلم وفادارو اوے فرمو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماون مومن شیون پنن ٹھکان ہاون دبن جلدی کیو ہمیں سیل سران اس والوں سے کیا ون اوڑ ما کیا بخاری کے ایک حدیث میں یہ حال تھی یہ لیاخ شون والوں سے کیا دبن شاباش شاباش جلدی کیو نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمو ہمیں شون جان تو ٹھکان ہاو ہمیں مومن شون جان تو بلکہ یہ لیے مومن قبر میں شون دراون حضور فرمان مطابق ہمیں چھ جان تک طرف یون دار یل تھاون جان دا شون داخل تگسن ون کے کیا ون چھن اجازت
توتان گژھ نہ جنتس کان یوتان نہ نبی جنت کس دروازس ہاں کلمز رائے قیامت کے دو سبحان اللہ وہ جنتس کے مگر امی چھ جنت کی طرف یون کیا مسراون کیمس زہری نے جو ونی میں امس مومن شون کیا مزراون کج اگر یہ دور یمن مزراو اپر میں طرف ای پی ایچ ای اپر کین ہاں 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 جنت چھ قبرستان اس میں جنت چھ ستن آسمانن ہور سبحان اللہ سدرۃ المنتہا نش سدرۃ المنتہا اندھا جنت المعوا رب من سدرۃ المنتہا نش کیا چھ مگر مومن اس شون کت نظر چلا ونی سیر قبر اندر مومن کامل اس قبر من زیون دار مزراون امش پہ نظر کت پٹ بس بات ختم کر رہا ہوں چا بولو سبحان اللہ لوگو میں تو میانی خدائی جنت چھ کج ستن آسمانن ترمیزی شریف کا حدیث بوجھو حضور و فرمو زمین پہ گڈنکس آستان آسمان استان چھ پانچن ہتن ورین ہز وات سبحان اللہ انسان پانچن ہتن ورین پکی یو دور چھ کج پہ زمین پہ گڈنکس آسمان استان گڈنکس آسمان پہ دویم پہ تریم تریم پہ چورم چورم پہ پونج پہ شیمی شیم پہ سدی پانچ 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 ہت وری وات پتہ چھ آخری آسمان پہ سدرۃ المنتہا استان بیئی پانچ ہت وری وات اب آپ دیکھیے کتنا فیصلہ لیکن مومن قبر میں بیٹھ کے اپنے جنت کا ٹھکانا دیکھتا ہے سبحان اللہ مجھے کہنے دو یہ گو عام جنتی اس مومن آش روت بنو مت آش ولی آس نا غوث آس نا قطب آس نا سبحان اللہ مرتبہ عام جنتی آش ولی آس نا قطب آس نا غوث آس نا نقبان مز آس نا رجبان مز آس نا اعلیٰ ترین بندن مز آس نا جب یہ مومن کا حال ہے قبر میں بیٹھ کے اتنی دور دیکھتا ہے تو کیا میرا محبوب العالم اپنی قبر میں کوہ مارا پہ بیٹھ کے اپنے مریدوں کو نہیں دیکھتا ہوگا نعرہ تکبیر نعرہ رسالت کیا ولی خدا مومن محمود گمی صاحب آسنا قبر من بیت پن مریدن وچنے اہن حظ ان شاء اللہ بے شک بے شک بخاری حدیث تجمہ نہ اللہ تعالیٰ کس کس تھوک اتلو تھوک دیوانے دیوانے مے دپیا یوس ٹائم تھوک سوئی ہو تلیا تھوت وینا یوس دبن بہاد نیار سوئی ہو تلیا تھوت ماشاء اللہ آج تم نے پورا ثابت کر کے دیا اللہ تعالیٰ کرن قبول ونی ساری محمد صلی اللہ علیہ وسلم میانے عزیزو میانے بزرگو نبی پاک صلی اللہ علیہ وسلم وفادارو حضورو فرمو یل مومن چکوت واتن آخری بخاری حدیث کوت واتن قبر مز یل مومن چواتن حساب کتاب لگنی سوری گزن آزاد سوالن من ربک ما دینک ما گندہ تقول ویا کہ حضر رجل رجل حضر رب کا دین کیا یمس ملک کیا ہو سکمانن بے شک بے شک نجات چکم نے یم نبی اس حیات مانن سبحان اللہ نجات چکم نے یم نبی اس زندہ مانن کیا جو رو فرمو حضور فرمو امسی ون ما گندہ تقول فی حضر رجل من ہو یمس متعلق کیا ہو سکمانن بے شک یمس متعلق کیا ہو سکمانن حاضر چھ میں اشارہ نزدیک یمس متعلق کیا ہو سکمانن مگر ایٹ اے ٹائم چھ ہکن ساس بودی لوک قبرن من بہت ایٹ اے ٹائم چھ نکیر و منکر ایتہن لکن ہکن حساب ہت سبحان اللہ نہیں سمجھے سبحان اللہ بولو ایٹ اے ٹائم چھ ایتہن لکن ہکن نکیر و منکر حساب ہت اور ایٹ اے ٹائم چھ میون نبی ایتہن قبرن من حاضر کر دے لبیک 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 یا رسول اللہ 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 سوال دبن حضرت مولانا ساس لوک اچ یک جا قبرن من ساسن جائن کج واج نبی یک جا سوال چھنا گزن ساسن میتن چھون سوال کرن یمس مدلی کیا ہو سگوان حضور فرمو روی مبارک بنو کج حاضر من یمس مدلی کیا ہو سگوان یہ کجا چھ ممکن میں تو بات ہے دیوان نقلی دلائل گئے حدیث با قرآن فقہ اقوال صحابہ مگر امی زبان خبر ضعیف چھا صحیح چھا موضوع چھا بے چھا کیا نہ اتھ بحث لگن ونی جدید ٹیکنالوجی سی گئی من سانن عقیدن تائید الحمدللہ ونی زہری الحمدللہ سا
سون نبی چھ اکسی جائے جسمانی طور یس جسمی اصلی چھ سانس نبیس سہ چھ اکول بے شک یہ گژھہ تہ پتہ آسن یہ گژھہ تہ پتہ آسن سانس نبیس چھ جسمی اصلی سہ چھ اکول سہ کت چھ جسمی اصلی ہت چھ نبی پاک کن جائے گژھن نبی اگر کن جائے گژھن یہ چھ جسمی مثالی ہت گژھن سبحان اللہ جسمی اصلی چھ اکے جسمی مثالی چھکن واریہ تہ بے شک بے شک بہ دم تہ دنیا ہچ مثال مے ون تہ احادیث اس نشان اس اعتقاد الحمد للہ لیکن کینچن چھن ذہن خراب تمن چھ سمجھ یون جلدی کیا عام فام مثال دم بہ اچھا گھر میں ٹی وی لگت بے شک سارنی مگر سارنی چھ الحمد للہ مے چھ گزارش کرن نیوز رومس من چھ اکھ شخص ونن خبر نیوز رومس من چھ اکھ ونن خبر کتہان گھرن من ایٹ اے ٹائم وچن ام سن جسمی مثالی بے شمار جسمی اصلی ام سن اکسی جائے ام سن نیوز رومس من اکسی جائے مگر کروڑ بجن ابد بجن ٹی وی یس ایٹ اے ٹائم ام سن شکل اتن کن کہین بے شک بے شک نہ یوت یوت نو نو ٹیکنالوجی تیوت گھر سانس اعتقاد پوچر ان شاء اللہ رحم سبحان اللہ اک زمانہ اس اک پیریڈ اس یہ اوڑ ہوت ون بے شک مگر ون کر بے ہان ٹیکنالوجی سائنسن ترقی ون چمس یور تن اوڑ تن بے شک اک وقت یہ نیوز ون بوزن ہوت وچن ہوت اک بوزن ہوت بی مگر ون لائیو ٹیلی کاسٹ چلان ون اوڑ تن چلے مے کن چھو سوری مجھے بتا دو لوگو یہ تو دنیا کے ہاتھوں کا بنایا ہوا سبحان اللہ اب مجھے بتاؤ جس نبی کو اپنے نور سے رب نے بنایا ہوگا سبحان اللہ کیا ایک جگہ بیٹھ کے کروڑوں جگہ پر ایک ہی ٹائم میں حاضر نہیں ہو سکتا سبحان اللہ نعرہ تکبیر ٹائم کم پلیز پلیز نعرہ باندھ میں بس ٹائم کم میں کو پھر میری توجہ سبحان اللہ واپس سبحان اللہ بھائی حوال جلدی بھی مسل کت کن واپس اس کا اختتام سورہ نمل مے کن چھ وساری اہن حظ حضرت سلیمان دبن پنن ہوریان مے سائن حدودان شیچ 900 میل دور چھ ملک اکھ صحبا اتہ ہسا چھ ملک شامس اندر بہت اکھ خاتون اکھ ملک بلکیس امس ہسا چھ تخت زیوٹ شیت گز ژتجی گز کھجر ژتجی گز مچر لال جویرات چھ سجویت بڑ وزنی تہ ہیوی تخت چھ بڑ کھاؤں قیمتی تہ زبردست تخت چھ دپن وی کیا کرن چھ سلیمان و پنن ہوریان سورہ نمل مز دپن ام سن یہ تخت کس دی مے جلدی انت ات وت جن کس جن دپن انا آتی کا قبل ان تقوم من مقامک بہ دم یہ تخت ز انت یہ کالت ث گھک پن محفل مز آسن بہ سبحان اللہ یعنی مائنس گھس وی برخاست آسن گمز کی بہ دم یہ تخت ان کت چھ 900 یور 900 ستن محلن اندر چھ آسن ات چھ وزنی تخت تلن یہ یوت ودن سلیمان دپن نا یہ گو واریا چیر اللہ قرآن مجید ام کت کمی وقت مز گھس واتن یہ سبحان اللہ ام کت کم وقت من قال الذي عنده علم من الكتاب اکبر علی ماخ ولی خدایا ولی خدایا دوست خدایا و تو دمن بہا نہ اے سلیمان بجے میں نس کجس کالس دمن قبل ان يرتد اليك طرفك اے ہائے ہائے چگا شی وی اشٹڑ وار کرنے اس سبحان اللہ سید مطلب دس سلیمان سن یہ عالم یہ ولی ون یہ یس کالت اشٹر وار کرچ یہ کالت دمے بن قبل قبل بفور قبل اشٹر وار برہن یہ یتھ لاگ مے گھس آسن اونمت سبحان اللہ اشٹر وار گھس مے مکلن مے گھس آسن سبحان اللہ سبحان اللہ برکن تخت سبحان اللہ قرآن مجید قرآن کی اللہ کا کلام ہے ایوج برکن یلے مے تخت وج بڑے ون یہ مونگن کمن یہ مدد آئے قسمک پن پن مختدین سلیمان علیہ السلام سے پیغمبر شرک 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 بولی بچنی کھانے شرک وال شرک فتوا گوت تصروف آئے قسم شرک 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 یہ کیا ون پن غلامن مے دیے ورمردگارس کیا کور نارض دن یہ تیز بڑ کام یہ خدا صبس پہ ترا مقتدی تھمت بنوت امہ خاطر یہ تم سن مدد سورے سلیمان کیا وج برہ یہ تھو یاد ان کت چھ نو شت ام کس گئی اردہ سبحان اللہ ایم ایل برہ تک تمہیں کرہ نیر پھل مارا ایم ایل وچ
هذا من فضل ربي دوبن یہ میرے رب کا فضل ہے سبحان اللہ توجہ توجہ یہ میرے رب کا فضل ہے گویا سلیمان علیہ السلام نے یہ درس دیا اگر ولی کوئی کرامت دکھائے کرامت دکھائے کوئی عجیب چیز ظاہر کرے یہ شرک کے لیے بولنے کے لیے نہیں ہوتا ہے بلکہ یہ خدا کا فضل ہوتا ہے سبحان اللہ تخت ہونا ہے قرآن چون اچھا میں دیو جواب یہ دراوا ہے محفل میں نیبر تل کا بیرون دبن حال میں مجھے سمجھا دبن حال تل کا بیرون میں دیو تو نہ دراو بدا بو کو اس کالس ہے توجہ میں سمجھانا چاہتا ہوں تو دیو یہ نہ دراو یہ بدا بھائی انہوں کی بٹ بے شک دیو دراو حال بدا بھائی کو جس کالس اندر نیبر نیرنا لگ نہ منٹ زمین ہاں سبحان اللہ اج کو دا ٹائم او سٹڈوار بلوٹھی ندراو تختی کی اونن میں دبر با یہ کیا ہے دنیا ہے گونا یوس عقل اجز کرے چھونن کرامت سبحان اللہ یس نیمن بے کرامتن سمجھی جیو بے شک خلاسی جوان دان ظاہر گڑ مخالف سبحان اللہ جو مانے گئے وہ صدیق اکبر کے نقش قدم پر ہے جو انکار کریں گے وہ ابو جہل کے قدم پر رہ جائے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت خبر تھوڑا آواز سمجھ من آنل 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 کیا پہ وہ ناو نسری نے چھوان نہیں یعنی اس نے عقل جلدی مانی اس عقل عجز کی اس عجیب کر انسان لیکن وہ ہو گیا یہ عمل کرا وہیں بوجو وہیں شاہ حمدان ونجو زو انش تین سی سایہ سال سبحان اللہ بے شک بے شک بے شک سچ جی مرید آئی نا چہل اسرار پڑھی سچ جی مرید آئی اگمن میانی گھر حض افطار میں نیرزا بیاک میانی گھر نیرزا بیاک میں اکی دو اکی دو چھت سات جی مرید دبن آز کر دی افطار سال دبن پکیو پکیو سا یہ افطار گو ترے بھی ہوں ٹائم وہ مرید آئی اکھا چھ خوش من آز کر کیرن میانی گھر افطار بڑا بیاک حض کیا شو بنا کیا گھر میانی گھر پیرن افطار چہل اسرار کتاب موجود مارکیٹ گھر باضاب واقعہ لکھت دھوائیں پریزو پیر سی یہ پیر سی ون ون تو ٹھیک کور افطار شاہ احمد حضرت تھی ون دیا کس ون میان گھر یہ ون سی دیا نشانیا وشانیا میں تہند گھر افطار کورمت تہ نشانیا وشانیا میں تہند گھر افطار کورمت دن پیر زو یخ نظم پڑت نا میان گھر پہ دت نا یہ تھز لگی بکار بیاک دن پیر ون پان یخ پڑت نا میان گھر یخ پڑت نا میان گھر یخ پڑت نا میان گھر ثتجین مریدن ہن گھر پڑن ثتجی نظم شاہ حمدان یہ ثتجی گئی جمع پیو ناو چہل اسرار ثتجی راس مجھے بتاؤ اس در کے گدا بھر دیتے ہیں نبی کے در کے گدا بھر دیتے ہیں شاہان زمانہ کی جولی ارے محتاج کا جب یہ عالم ہے مختار کا عالم کیا ہوگا No!
لبیک یا رسول اللہ لبیک لبیک محتاج کا جب یہ عالم ہے سری شاہ ہمدانس کت ملے شان شاہی دسگیر صوبس کت ملے غوثیت خائی صوب کت بنو خواجہ محبوب العالم کت بنو سلطان بڑی ون ساری صحابہ کرام کت بنے صحابی مجھے کہنے دو ترمذی شریف حدیث شہداء کربلا کرو خراج کی اجازت دیو بے شک بے شک اللہ تعالیٰ کرنے زیادہ زیادہ جذبہ تھا ان شاء اللہ بس یہی تو میں چاہتا تھا کہ آج آپ کو میچ بھولنا ہے رسول اللہ کا ذکر سننا ہے اللہ اللہ میں عزیز ہو بس اس کے لیے ایک حدیث سن لو ترمذی شریف حدیث حضرت امام علی مقام کربلا کس میدان سے اندر کج مبارک خراج کی تھا باقی کیا حکم اس کے لیے ماتم کرنے والے کے کیونکہ ہمارا حسین زندہ ہے ہاں ماتم کت پر کرو شہید کو بار بار کہتا کہ میں شہید ہو جاؤں اچھا ماتم کرنے والے نمز کے کیونکہ ہمارے حسین کو خواجہ نے کہا شاست حسین بادشاست حسین ہمارا حسین مٹا نہیں ہمارا حسین کربلا میں بادشاہ بن گیا ہے جی قتل حسین اصل میں مرگ یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد ارے لوگوں ہم ماتم کیوں کریں حسین نے ہمیں جینا بھی سکھایا مرنا بھی سکھایا حسین نے ہمیں سجدہ کرنا بھی سکھایا سبحان اللہ بے شک بے شک نانا جانا دن میان نانا ٹھیک میانے خطر سید زہروم مسجد نبی من اے نبی چان شان مبارکن پہ کھوتس ٹھوسک نماز مزے زہرو سید وارا زور ٹھوتھک نوتان کھوت کی یوتان نو پانے بن ووتس مگر اے میرے نبی آپ نے تو سجدے سے سر اٹھایا لیکن یہ تیرا بیٹا آج کربلا میں اس سجدے کے بدلے کربلا میں ایسا سجدہ کرے گا کیا قیامت تک دوبارہ سجدے سے سر نہیں اٹھائے گا حضرت سلمہ شرابیہ خاتون ترمذی کی صحیح حدیث مبارک چھو دپن دہم محرم گئی بن نبی صاحب نے کرواج نے ام سلمہ سنس خدمت من حاضر میں وہ کوس ام سلمہ وچ میں اس ٹائم میں سے کیا بدل تم رائی تو رسول اللہ وہیں وچ میں نبی خواب اس میں کان علی لحیتی والا وجہی والا راسی گبارہ میں وچ نبی رویس پر گرد گبار خدمت گرد خدمت میں ونی ام اس میں نبی گرد گبار کیوں حضور فرمو شہید تو قتل لسان انفا ای ام سلمہ بس اوڑے کربلا پیڑ حسین گو کامیاب وہ شہید ہو گیا کربلا منگوس لڑن لڑن گرد سی گڑ بیڑ میں نس روئی مبارکس ام سلمہ دپن میں اس نبی ان تھمز میت حوالہ کوس میت یاد ما چھو کنش کوس میت ام دو حسین زاو ام دو انہ جبریلن ام دو نبی یہ تھا ویت ام دو حسین کربلا اس من شہید گسی یہ بدلی پانے رانگی دی وزل رانگی دی خونی رانگ ام سلمہ دپن بگئی بیدار بلاڑی دپن دون بوتلی کن میں تو پتم گول نظر میں نے دیکھا وہ مٹی لال ہو گئی تھی مگر اک سوال گو میں پیدا مجھے ان میں میانے نبی زو باقی گھر والوں نے کیا تھوت نہیں میت ام سلمہ سے کیا کر حوالہ توجہ توجہ میری طرف یہ ام سلمہ سے کیا کر حوالہ اور ملن جواب دپن سارے گروائیں تم دو وفات گمت اللہ یم دو حسین کربلا اس مغاش تم دو اس نے می کوئی گرواجن اوئی تو تم نے عائشہ صدیقہ اوئی تو تم نے بدل کنس خاندار نے یم آشن دنیا من درام چ تم دو عائشہ صرف ام سلمہ موجود اسی لیے ام سلمہ کے لیے حوالے مٹی کر لے تو مجھے پتا چلا میرے نبی جانتے تھے کون مرے گا کون زندہ رہے گا یا رسول اللہ ہم تمہارے ساتھ ہیں زندہ باد میون نبی صلی اللہ علیہ وسلم کو دواتن ونیو کو دواتن کربلا شاباش شاباش کو دواتن کربلا ایک لڑی منی وسویری کربلا کو دواتن کربلا حسین اس خراج عقیدت خاطر میں جب ہم نبی کر نکا دبن بگوس نو حسین بچاؤ نے میں حسین کے جذبے کو دیکھنے گیا
سبحان اللہ حوصلہ بڑھانے گیا میں دیکھنے گیا پوچھا میون حسین کت پر لڑے میون علی اکبر کت پر لڑے اللہ کا شکر تم گئے کامیاب واو نیکنا کربل کے لاحل زارن اکسلام واو نیکنا کربل کے لاحل زارن اکسلام تریش حیتن جان سہارن اکسلام تریش ہے تین تاب دارن جان سہارن اکسلام اللہ حسین دل جرت اس کریو سلام دا اس کربل کے لاواو نکنا کربل کے لال اکسلام تریش ہے تین تاب دارن جان سہارا اکسلام خاندان اہل رسول جنگ لڑان سوچ بجلس خاندان اہل رسول جنگ لڑان سوچ بجلس پیر نئی آئے سین داران خون جامعی گئی رنگان واو نک نا کربل کین جان سا رین اکسا سر دیوان گئی زیری کھنجر سر ما جکو اک بگل پیغام کربلا پیغام کربلا بس معافی پنین بیین ماجن کورین تو بزرگن دد وغیرہ کھن سی ہوت روز حسینیت زندگی میں تحریر کرنا تو تریش باغران دن روز حسینیت زندگی یہ محبت ہے کرو تو ثواب ملے گا کوئی بات نہیں ہے لیکن یہ ذہان تھا ان یاد بس اس حسینی شراب تھی چمو چور تھی کرو لنڈ تھی لنڈگی تھی کرو بدکارن سدھ رلاو ات بچلس دمو سپورٹ پتہ دبو اس گئے حسینی کون سے حسینی ہے بچلس سے کمپرومائز کرن یہ حسینیت نہیں ہے تنہا رہو باطل کے ساتھ لڑنا اسی کا نام حسینیت ہے جوڑ تولن شراک دی بندر دے کچھ نہیں اس سے یہ حسینیت نہیں ہے حسینیت جو ہے سو ہے حسین نے ڈٹ کے مقابلہ کیا بے شک باطل کے ساتھ کمپرومائز نہیں کیا ہے باطل کو باطل بولا حق کو حق بولا سر دیوان گئی زیر کھنجر سر مجھو کو اک بجل شباش سر دیوان گئی زیر کھنجر سر مجھو کو اک بجل سر بلندی شاہ حسین پور ادرو امتحان واو نک نا کربل کے لال زارن اکسل واو نک نا کربل کے لال زارن اکسل پور جنت سوال اللہ لوگ دپن حسین اس کرے تریش بان میون عقید چھ یہ اگر حسین تریش اس تڑپن اس کرنا حسین آلو خبر تہد کیا یقین ہے بے شک بے شک ضرور ضرور میون یقین چھ اگر حسین کن ون آب یہ پھٹ ہے بے شک زمین ون آب یہ پھٹ ہے مگر حسین تو پیاسا جاؤں گا سبحان اللہ پیاسا جاؤں گا جنت کا پانی پیوں گا جنت آس پرہارا شوق سان ہور جن دائیلا ران آس پر ران شوق سان لال از سال سونی پیال مس کی گئی باران واو نیل نا کرب کین جان سا رین اکسلام تریش حیدن تاب دارن جانی سا رین اکسلام
وقت میں اجازت دوں برو پکنس کے میں تو عرض کروں مومن یل قبر من واتن ونیو سری مومن یل قبر من واتن ہر مومن اس قبر من نبی دی وندی بے شک سبحان اللہ نبی دی ون دیدار مومن یل قبر من واتن حساب من گسن پار ام پت نیرن بس اخری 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 اگر اجازت مہربانی مہربانی تکلیف لوگ بچس معذرت کا اخری کیا نچوڑ چھ یل مومن کو واتن حساب کتاب من نیرن دیدار دی گسن دیدار نبی سن شہادت دی دلن ام پت کیا سب دن منجو دبن مومنس ملک ملک نم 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 شون شون مگر کت پڑھ سکے مہرین پڑھ سکے سبحان اللہ کت پڑھ مہرین شنگن چھ کت پڑھ سکے میں تو وضو ان میں میانے نبی ان میں پانت کلامس امس کیا چھ ونن مہرین پڑھ سکے دیو جل بادشاہ سن پڑھ سکے سبحان اللہ میں کن چھو نظر سہری کیا اڑن چھ پورا توجہ دیو جل بادشاہ سن پڑھ سکے دبن بادشاہ یل شنگن چھ بے خبر گس بے شک بے شک مگر مہرین چھن شنگ داسن کیا فرمان رسول عربی صلی اللہ علیہ وسلم اشار کیا جن میں نبی ہے دمنے اے نمون نہ شون ملک دمن چھ شنگ تے پڑ پڑ مہرین گونی رو شنگن چھ سبحان اللہ نظر دیمو چھ ماجی بن کوری ویل اللہ تعالی کر انسانن کورن پرد روت انشاءاللہ حیا دار بنے نے گیلی مہرین چھ بنن سن کا کوڑ بین ام پچ چھ وریو گسن وریس من چھ اسن امس شریعت مطابق دستور مطابق طریق مطابق رواج مطابق امس چھ پنس خاندارس سی گسن ٹائم آسن گوڈنک دو اکنی علاقہ دوئی میں دوئی کنی علاقہ رن ترن دوہن چھ مہرین ترمی دو چھ امس پت پنس خاندارس سی ملاقات گسن ٹائم ام پچ چھ کمرس من بیت آسن ائی چھ آسن خوشی سارنی ہمسائے کورن تہ گھر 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 چن خواتینن تہ نو مہرین چھ گرن امس شری برو کم بیون خوشی کرن محبت کرن پیار کرن مگر یم روز امس ملاقات چھن پنس خاندارس سی کرن ام روز چھ آسن سارے کوڑی بیت خواتین بیت مگر امس پتہ آسن ائی چھ پنس خاندارس سرتاجس میانس رومس من واتن گوڈنک ملاقات چھ کرن مگر امس چھ بہت اند کوری خواتین اند بک یہ چھ من چھن یہ چھ شرم کرن یہ ہکنی من تو نیری اوڑی خاندار میں نا چھ نو مہرین چھ شرم کرن یہ خاموش بیون ون چھ اک طریقہ حکمت عملیہ کرن یہ چھ ال بازن میں سیر گو میانس سرتاجس چھ شرم گسن اندر از نہ سہ ہکنی من تھی اوڑ جت کی یہ چھ اوش ٹون اوش ٹون اوش ٹون کل دراون پات کون یمن کورن چگن شک امس کھس نندر ام ترایون یال ہا یچ اشٹون یچ اچیو ٹون ام پچی یم کور کرن پانوے کس دمن نیرو مہر نک کھس نندر امس دیو شنگن یم چن نیرن امس چن نندر آسن کی امس چ اش بند آسن خالی یتھی درواز چ یل گسن مجھ دبن نبین کیا چ ون مت امس مہر نی ہن نندر کیا میں اس کی وضاحت کر رہا ہوں ام پر یتھی مہراج دیون چ دروازہ دستک امس چن پون آلو کاری کی یم مہرین چ یک دم اش مزرا وچ کرن سلام اش دمن سلام جواب می دوب امس اش تری تھا دوبن آنکھیں بند تھی نیند نہیں تھی آنکھیں بند تھی نیند نہیں تھی میں نبیان فرمو یل مومن چھو آزاد گسن قبری مند آباد گسن کامیاب گسن امی چھو ملک دپن شونگ شونگ مگر مہر نیز نندر شونگ دی بادشاہ سن نکے بی سی سن نکے حکمران سن نکے سرمایہ دار سن نندر نکے سو یل شونگن سو چھو غافل گسن تمی چھو زون نیارن روح نیارن تم سن نندر چھو موت چھ مثال ونن مگر اے ولی اے ولی اے ولی سو جا لیکن دلہن کی نیند سونا کیونکہ آنکھیں بند کرنا غافل نہ ہونا اے ولی جب تیرے مرید تیرے دروازے پہ آئیں گے تجھے سلام کریں گے تو ان کے عرضی کا جواب دے دینا پڑے گا جان بھی قربان ہے لکلا برابر وقت چکا ہم کنکلوڈ اچ دن مگر امبروں کے
سپدو رخصت بس زو منٹ دیو تم اللہ تعالیٰ کرو تھی قبول دعا کرو سہری ان شاء اللہ کیا دعا عبادت مغز بیس پڑھو پنس نبی سلام مگر تم برہ مے گزارش از یہ پروگرام اس تحریک سعود الاولیاء تحصیل ڈور کی طرف آمت انعقاد کرنا اللہ تعالیٰ تھو یہ کامیاب تو کامران ان شاء اللہ تحریک کرو مضبوط کرو سہری میسج ان شاء اللہ اچھن کا سیاست چمکاوی کے تحریک سعود الاولیاء وس مادانس اندر تات دورس اندر یہ درود حضور پڑھن تو مشکل اس تم وقت کر تحریک کے ذمہ داروں کام یہ اعتقاد اللہ تعالیٰ بچین زوالس کن لمن اس اچھن مخالف کنس مگر تمن لوکن ہند گل جو خود کچھ نہیں کر پائے اور کرنے بھی نہیں دیتے کیا بھی کچھ نہیں کرنے بھی نہیں دیتے اچھن تہند گل تمن پن امیج خراب گھن دو کھو دو ہماری ذات کو ٹارگٹ بنا رہے ہیں اچھن تم یاد ہی کوئی نہیں البت میں آپ کو بتانا چاہتا ہوں سعود الاولیاء کر مضبوط انشاءاللہ انشاءاللہ سنیت تحریک اک یتھ از وہ وری گئی تقریباً سدہ اردہ وری گئی از الحمد للہ رب العالمین میدان عملس مز کام چلاون ونکس انشاءاللہ بے شک بے شک امیک یونٹ کر مضبوط محترم نثار صاحب چھ نگران علاقے محترم شفیع صاحب چھ جتن بیاک پن ہمدرد خاص پن گھر بار اہل و عیال ترائی سن صرف مشن قدر کان لالچ نہ یہ کس خیال ہے من چکان تنخواہ ملن خدا کی قسم کچھ نہیں کوئی تنخواہ نہیں کوئی کمیشن نہیں اپنے جیب سے پیسہ خرچ کرتے ہیں یہ تحریک چھ انت منگے بنن کے اس کے لیے جان قربان کرنی پڑتی ہے بہرحال اسکر لکھ منظم تیلی یل تحریکن ہن تن ذہنی لکن اس تحریکن تنظیمن ہن زونی اس الحمد للہ رب العالمین لکن چھ پتہ یم سنجید لوک تمن چھ پتہ تحریکن کس کام دس انجام اللہ تعالیٰ تھین تو سلامت اس مبارکباد دیون انجینئر صاحب محترم محمد افضل صاحب یمو دیت اس آن روڈ یوزن روڈ چونکہ مین ہائی وے اسلام آباد ٹو ڈورو نتھی پورا پوائنٹس پہ دمو اک کمرہ اک تحصیل آفس بے شک سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت علماء اہل سنت الحمد للہ یمن سو ملاقات میں امرو والے مگر اصلی فیس ٹو فیس گو اتنے ملاقات یم آئے ریٹائر یمو دو دوک اس ونو حض اس کتنس بور تلن سعود الاولیاء خطر سر تیار اسمو کمر دیت کان پونس نا کان رینٹ نا کان روپے نا محض رضائی خدا خطر دمو اک کمر آفس خطر نت پہ روڈس پہ تحصیل آفس ماشاء اللہ دپان تک رنگ ونگ کرنا ام دب تہ کر سو تکلیف تھی سہ کر پانے ان شاء اللہ اللہ تعالیٰ کر امس جنتس مز بوڑ محل تم بدل نصیب ان شاء اللہ اور یہ کمر لگن دین کس خدمت ان شاء اللہ نمبر اک نمبر زو تھی پتہ تہ مسجد پہ نظر پی مز ہوک مسجد اخ نظر ترو تھی ساری ہوک مسجد ثواب کی نیت ناوی محمود غمی مسجد ان سی ناوس پہ ماشاء اللہ یہ سائی گھس پوشن ان شاء اللہ باطنی ظاہری حضرو فرمو معراجس من وش شک اک نور چند چادرن من ولت مے دب خدا امس کم چیزن یہ مقام دل یوتا بلند اللہ تعالیٰ فرموز ام سن دل اس مسجدن سی گنڈت آسان سبحان اللہ مسجدن سے رہ گئے باسن حضور فرمو اس مسجد تعمیر کر اللہ تعالیٰ کر تمس جنتس من نورانی محل تعمیر بے شمار حدیث شامی حوال حضور فرمو صدیق اکبر چانے ہوت رب میں پسند دن میان نبی میان کیا پسند چانے روپیے سی بنے اسلام چی مسجد سبحان اللہ مسجد لہذا بہ کر تھی تکلیف زیادہ دم آز کی وقت رود نئے زیادہ کی محمود غمی سی مسجد چھوان چالو چلان تھی ات لگو از کن وارکار سکر نصب یمو تک تل آز پرد تھود الحمد للہ میانے ات مگر زیادہ نیم امام علی مقام سن دہ چل کے دہمی دہ محرم کم سن دہ امام حسین سن امام شہدائے کربلا الگ الگ نیم تہدائے کربلا تم سو تھی سارے محبت یہ تھی دودھ وغیرہ بنائن مائر بناون تہر کران تریش بگراون ٹھیک ہے اچھی بات ہے ثواب کا کام ہے تیت خالی زیادہ تلک نو تھوڑ زیادہ نیم اگر نا زیادہ وتن کھین خالی دہ نفر بس دہن ہن ضرورت
امام علی مقام دل محبت اس من لوڑ ترانو بھی زیادہ کی اگر نہ تو چندس من سوتی اس کہین اس ائی آج شی ہزی کانفرنس بڑ لہل بور از ایم بشتی سوری مگر ایمو تو خاص ذمہ داری کینت کی ہز گچ اتما شری بات کام چلن امام علی مقام دل نسبت اس من حضور پر یوسف سے محبت کر قیام تک دو وقت تم سے سیٹ حسین سن ناو ہد میں شہدائے کربلا جس پن زو دینس دہ نفر چھ میں خالی ضرورت بترانو بورڈ لوڑ تو کہ آنلی پانچ ساس روپی کم بوڑ رقم کی چندس من آن تھی چھ پتہ تہ البت اگر کنسان سی پرواہ کی ناو لکھ دہی دہی ٹور دہی اڑ دہی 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 یتک نبرم امام علی مقام سن دیت میں ناو خالی دہ نفر یم ات کھڑا کرن یہ لکٹ کتھا اگر تہد روپیس پانچ ساس ات مز شریف لگن یہ کتا عالی شان سعادت آس تہ خاطر ماشاء اللہ شیر صبن کو راگا شیر ہی بنے ہمیشہ انشاء اللہ کافی خدمات یہ کافی خدمات دینس الحمد للہ نمبر اکھ کور آغاز ہمو رتو انشاء اللہ شیر علی بودا صاحب محمود گامی مسجد دویم پور تعمیر محترم انجینئر جناب محمد افضل صاحب دویم نمبر اچھا لکھن تھی کہاں کن لکھو آپ لکھو نا جلدی محمد افضل لکھو انجینئر محمد افضل صاحب پانچ سال بیاکھ صاحب اس میں شریف نگران صاحب باب صاحب سعودر علی کس ماشاء اللہ ترے نفر آئے ماشاء اللہ لول ول بیے کان دیوان زیادہ چھ کی پانچ ساس رقم کان بوڑھ اگر نا سی آئی دہی دہی ٹور دہی پانچ دہی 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 ہوں ات چلان اللہ تعالیٰ کر قبول یت انشاء اللہ رحمان ماشاء اللہ افضل صاحبس زن اچھے ذمہ دار ہمو دیت نقدی ہم ترے وصول ہمن ہاں ماشاء اللہ ترے نفر آئے جلدی مز ہک بیاکھ لول وول گو کھڑا اللہ تعالیٰ تھس قبول جزاک اللہ چور نفر آئے پانچ ساس روپیے چھس بہ منگان بس چور آئے ون چھ کم سی نفر رود میں باقی اللہ تعالیٰ کر کامیاب تہندس مالس رزقس روزگارس یہ ساس روپیے بہرحال میں پانچ ساس روپیے تمو دیت ساس ان ساس دن تم بہن فی الحال ان شاء اللہ ان تر قبولیت لیکن فی الحال میں دہ نفر جلدی ضرورت کم از کم دہ میں زیادہ کی حسین سن ناو ہوت میں شہدائے کربلا ناو ہوت میں دہ نفر یہ تی بڑی محفل مز آسن یہ بڑ کم مسئلہ کی ہاتھ کھڑا کریں گے اللہ تعالیٰ کے میون ات صدقات زکات خیرات کتا بجر چیل خانے خدائس کان روپیے تہذ خرچ گھر یا لکڑ کتھا کی تہد دل مزراؤن اللہ تعالیٰ سن نبی فرمان یل تھی خرچیو تہ پہ خرچاؤن اللہ تعالیٰ بڑے ان شاء اللہ رحمان ہپر بیاکھ لول وول غالباً پانچ ساس روپیے دیو ان شاء اللہ امید سے میں پردگار بڑھائی امس زیادہ زیادہ ان شاء اللہ بیے کان لول وول جلدی مز ان شاء اللہ ترے نفر آئے وی بس ساڑھن پانچ ساس ہچو ہے سب جزاک اللہ عزت رب العالمین بڑھائی نوران ان شاء اللہ غلام حسن لکھو ناؤ جزاک اللہ پانچ ساس روپیے مبارک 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 ماشاء اللہ ان دعا پرواہ چھ کی بھس پانچ ساس منگن جلدی من محبت سان چار لوگ آ گئے چھ ابھی باقی بچ رہے ہیں مبارک گڑی ان شاء اللہ امام علی مقام سن شہدائے کربلا تم جذبات تھو تو یاد تہذ مالی جونی قربانی تھو اسلام خطر یاد اللہ تعالیٰ کرنے کامیاب ایک اور بندہ جلدی سے کم از کم پانچواں نمبر جلدی سے کھڑا ہو جائے اللہ تعالیٰ بڑھائی تہندس دنس تھین قبولیت ان شاء اللہ ضرور ان شاء اللہ چھ لول ول بہت محفل مز دعا کرو دعا بارہ وقت میں اجازت دن کے چار ماشاء اللہ مبارک صاحب لڑی بھی یمنی سبحان اللہ جزاک اللہ نعرہ تکبیر نعرہ حیدی نعرہ تکبیر اللہ اکبر مبارک صاحب ماشاء اللہ یہ پھر ماشاء اللہ ماشاء اللہ محترم مبارک صاحب تہ ناؤ لکھوا پانچم آئے اور یپ آ میرے پک پن محترم جناب فاروق صاحب صدر اوقاف ویرناک ماشاء اللہ اللہ تعالیٰ تھین بلند ان فاروق صاحب دن پنہ طرف پانچ ساس شیم نمبر آؤ دیا شاہ نفر آئے جزاک اللہ عزت بس چار لوگ بچ رہے ہیں آدھا سفر ہم نے طے کر لیا ہے الحمدللہ بس ژور نفر میں ضرورت اس پر انشاءاللہ رحمان سلام تو دلو چوہے صاحب انشاءاللہ یہ کر کھڑا مجھے امید انشاءاللہ امس پر نظر ہاتھ کھڑا کرو ہاتھ کھڑا کرو انشاءاللہ اللہ تعالیٰ تھے ات بلند سر روزن بلند بالا انشاءاللہ رحمان کوئی نہ کوئی دیوانہ چھ بندے آ گئے ہیں وہ دیکھو ہاتھ کھڑا ہو گیا ماشاءاللہ عزت دین رب العالمین جزاکم اللہ عزت دارین سے کرنے مالا مال رب العالمین یا اللہ ہم عثمانی غنی سن سنت ادا کرن اس پہ عثمانی غنی مالا مال کور دن تھی پہ کر دکھ سری مالا مال ہوگ چھ بیاکھ لول وول جزاک اللہ ساتواں آٹھواں نمبر آ گئے آٹھواں وول کیا ناؤ چھو تہ
مشتاق احمد صوبی کتہ پہ جیدی روزن ڈوری پر مشتاق احمد صوبی جزاک اللہ عزابتی نقر برامی قبولیت ہے اللہ تعالیٰ ماشاء اللہ بس آٹھ آئے دو لوگ مجھے چاہیے تو ہم دعا کریں گے انشاءاللہ بس دو نے اس میں ضرورت جب آٹھ آ گئے تو دو تو کوئی بڑی بات نہیں ہے اگر نہیں برابر گھن آپ ان شاء اللہ جذبہ دکھائیے یقیناً مجھے یقین ہے حسینی کوئی نہ کوئی جوان ہوگا انشاءاللہ کوئی نہ کوئی دیوانہ حسین وہ دیکھو بندہ بیٹھا ہے ادھر امام علی مقام کی محبت میں جزاک اللہ کیا نام ہے ان کا غلام محمد وہ پکین پکین تلو اتو تے دشوے آئے ماشاءاللہ ہائے سب بے بیا صدام پکین دشوے آئے پکین تو دنوے اکشن یوزس پات کن جو صدر لگیت کرین یتل گڑا تھوت پکین ایمن کیا نام جزاک اللہ مقصود احمد یاک بڑا بزرگ غلام محمد حاجی غلام محمد راتھر اجابت ہے نکرب العالمین جزاک اللہ پرنگار کنیو کامیاب تے کامران جزاک اللہ نعرہ تکبیر بکر ان شاء اللہ وقت تنگی دامن گیر یپ واریا دوس اڑے دیت ساس اڑے دیت پانچ ہت مبارک کرین اللہ تعالیٰ یمن تہ کامیاب عبدالرشید فرشتر صاحب جزاک اللہ عزت دین اقرب العالمین عزت دین اقرب العالمین کہم نمبر دیا ماشاء اللہ پانچ ساس روپیے دن تہ کھ آئے ون نبی صاحب باہ تیل ون باقی وی برابر نبی صاحب باہ باہ ربی الاول چھنا بتھی ون وول ان شاء اللہ جلدی کرو یپ آئی بیتین پانچ ہتین زہ ہور ہتھ تہ کرو دعا سارے مگر اخ نفر کرو وی توتہ کم سے کم کیا مجھے رات دہنی پہ بند ون آئی کھ برابر لہذا گھس یہ باہ برابر گھن تو کرو اکتام ان شاء اللہ اخ لول وول بارہ ربی الاول بہمس پہ سون مال جان سوری کی قربان اخ دیوان باہ ربی الاول پانچ ساس روپیے خالی ماشاء اللہ یپ عاشق رسول سبحان اللہ جاوید احمد نعرہ تکبیر اللہ اکبر کر گزارش ہے محفل مز آسن واریا لول ویل یم دپن بنا دیک پانچ سال دیت امی شباب صاحب دی بیمار اللہ تعالیٰ کرنے شفائی کامل عطا واریا لول ویل آسن دپن پانچ سال ماشاء اللہ یہ چھ اس ہمدانی مرید کس تین کبردی سبحان اللہ دپن پانچ نہ کی مے تھے شے ساس دے ماشاء اللہ اسم شریف اللہ نبی بابا صاحب کہتے ہیں مبارک عزت دین اخرب العالمین لسن یا اللہ ہاو خرون بہار آز انشاءاللہ بکر گزارش تیاس من شوق کو اس پانچ ست ساس اکیاد واری اہل لوگوں ایسا ساس ساس کرو میں دل میں ٹھہریو تو ایمن دین اللہ تعالی جزائے خیر آتا یہ میں اس میں پانچ ست ساس چھتیون انشاءاللہ رحمان تیمانین انشاءاللہ یا ہاتھ آئیس پانچ ست آئیس ساس ایم علاو چھوئے سوائی لاکھ تمیش بچار دہ تہ لچھ روپیے لگان محمد شفیع صاحب سیکٹری اس ساؤتھ لولی ہم دپان کس تین سائل خطرناک بیمار تہ لچھ روپیے لگان تمس امس سائل سند خطر روزان ہوت گیٹس پہ نفر نیران پتہ ان شاء اللہ فرشید صاحب بیہ روز بیاکھ نفر امس سی ان شاء اللہ رحمان نیران کرو تو تمس سائلس مدد مگر یتس تھی ان مسجد شریف خطر جزاک اللہ بیت تر چند ات پانچ ست ہاتھ ساس زب ان شاء اللہ مسجد شریف تھون آباد اللہ تعالیٰ کر تھی کامیاب تو کامران ان شاء اللہ کھڑا گھو کھڑا گھت انو برو کن پن ندان تو بی پڑو سلام ان شاء اللہ یان سلام یا حبیب سلام علیک صلوات اللہ علیک صلوات اللہ علیک صلوات جزاک اللہ صلوات علیک یا نبی سلام علیک یا رسول علیک یا حبیب سلام علیک جزاک اللہ جزاک اللہ شام سن اند بدر اند نور فوق نور اند ایک سر وغال اند مس باو صدور یا نبی سلام جزاک اللہ جزاک اللہ جزاک اللہ سر مشوری کرو شروع کر سلام علیک پانچ زہ چور ایم سی ہو بھائی سلام علیک صلوات اللہ علیک اے میرے رب کے پیارے نور کی آنکھوں کے تارے
اب سائل کسے پکارے تم ہمارے ہم تمہارے یا نبی سلام علیکم یا رسول سلام علیکم یا حبیب السلام علیکم یا رسول اللہ صلاۃ و سلام علیکم یا حبیب اللہ وعلی آلک و اصحابک یا نور اللہ دعا برون چھ دس کی ڈپارٹمنٹ یمو بھرپور سپورٹ کورمت چھ اس کس پروگرامس کامیاب بنان خاطر یمن من چھ اس بی ایچ ڈپارٹمنٹ الیکٹرانک ڈپارٹمنٹ میونسپل کمیٹی یمو یت صفائی کر بیکم چھم ورکنگ کمیٹی اس چھ محمود گمی پارکی ہن اوقاف کمیٹی مسجد شریف محمود گمی پارک ڈپارٹمنٹ فائر سروس ول آر این بی لینڈ سکیپ ول اور بیچ ایچ ڈی ایم ڈورو اینڈ تحصیلدار ڈورو یمو تہ کور بھرپور سپورٹ اللہ تعالیٰ کرن جزائے خیر یمن عطا یہند ذریعہ اس خدمت یت پروگرامس لگ یمو دس اللہ تعالیٰ کرن قبولیت بیچ ستووہ محرم ثندروار ستووہ محرم اٹھ اکتوبر ثندروار دو شام نماز قبلہ جلنی صبن کر اصرار ام پروگرام خاطر اعظم شاہ صاحب یوزن ایئرلی سالانہ عرس تہ پہ کنٹنیو سہ لگان شروع ستووہمہ محرم لاسٹ مجلس اختتامی محفل تمہ دہ اثر پہ پروگرام شروع تہ ختمات وغیرہ شام پتہ مولود پروگرام تو مولود مجلس مز آس بہ ناچیز حاضر ان شاء اللہ یمو کور اصرار باقی حضرات سے دعوت تھی دنو تشریف بیس ژوہ اکتوبر تھو تھی یاد قاضی گنڈ تحصیل اس تحصیل قاضی گنڈ کانفرنس ساؤتھ لولی ژوہ اکتوبر ان شاء اللہ جامع مسجد اس تمہ سینس من تمے بہرحال ام دہ دہس زہ پروگرام اخ دہرن تہ ام دہ کانفرنس بیس قاضی گنڈ تہ امی دہ کانفرنس سات اکتوبر اس شب پروگرام ہلڑ شہباد علمدار سن شب تم دہ تر پہ تہ مون بیان شام ختم نماز پڑھتی تو لہٰذا تہ دعوت یم دہ تھو یاد ان جائیں نیو تشریف ان شاء اللہ رحمان اللہ تعالیٰ کرنو مالا مال بیمن ہند اصرار یہ گھس ہر وری گھس کانفرنس گھن پرواہ چھ سانہ طرف تہ سپورٹ تہن تہ گھس سپورٹ مگر چونکہ تحریک کانفرنس اتن تحصیل نظم تہ ضروری ان شاء اللہ درسگاہ تہ گھن قائم گھن لائبریری گھن قائم گھن ہفتہ وار تربیتی پروگرام اللہ تعالیٰ کرنو کامیاب سارے یا اللہ جماعتس کر نارو گزار یم ات دیر دیر ان حاجت کر روا یم بزرگ یمن کر عزت عطا یمن جوانن کر ہدایت ماجن بینن کورن کر پرد پوشی یا اللہ یمو ازکس جلسس محنت کر مشقت کر یمو ذمہ دارو رضاکارو کارکنو خدا کامیابی کر خدا یتی بستی بے یمو جو سپورٹ کر کامیاب کر یا اللہ یم دوری نزدیک پیڑی ہو تو محبت سانی حضوری کر قبول سانین غمن کر از رخصت پریشانین کر رخصت یا اللہ سانین حالن پر کر رحم از کر بیمارن شفا از کر دو لدن داجن دوا از کر مرضدارن مرضن شفا قرضدارن قرض صدا کوری مالن کر پرد پوشی بے اولادن دے نیک اولاد مولا کریمہ یمن محفلن تھو قبولیت سانین گنہن کر مغفرت یوزن جمعہ ای وار کر وے کل کد اکو یہ آسن میں بیان کعبہ مار کے مگر نماز پت میں لگ بھگ چور بجے پر بیان رام پورا مٹن کانفرنس اک بڑا اہم فیضائن فضائل اہل بیت تھی تس مز دعوت تو اگر تھی موقع ملی من جائیں انو تشریف اللہ تعالیٰ تھو سلامت السلام علیکم سب بنائیں نماز کرو ادا سب بنائیں ساری حضرات نماز کرو ادا اگر کہیں ضرورت آسی وضو بناونی تم جلد